تے تھوڑا ٻہوں بور تھیندا پیا ہم، تاں ول میں کہ کیوں نہ لائیو آ ونڄاں، تاں لائیو آ ڳیاں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ سارے دوست ہک ہک کر تے آ ونڄو، آ ونڄو، آ ونڄو، میں تھوڑا جیہا انتظار کر گھندا۔ آواز آندی پئی ہے نا؟ ویلکم ہو گیا، ویلکم بھائی جان، بھائی جان ویلکم ہو گیا۔ Welcome on our YouTube channel Saraiki رونق۔ وعلیکم السلام مجاہد سرائیکی، میرا پیارا ملیر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ واہ واہ تے واہ واہ۔ وعلیکم السلام سیف اللہ بھائی، سیف خان، کیا حال ہے دا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ سلامت رہو تابعدار۔ الحمدللہ اساں فٹ ہوں، دعائیں ہن تہاݙیاں۔ کتھاں گم ہیں سیف بھرا؟ مونجھے ہیسے۔ کل میں ݙٹھم تہاݙی ویڈیو غفار بھائی دے کٹھے۔ تے ٻی ڳالھ کہیں، چلو میں کہ مونجھ تے لہہ ڳئی ہے۔ ڈیوٹی تے ہوندو، کتھاں ہوندو؟ ملیر ݙیسیں حال، ٹھیک ہے، فٹ ہیں؟ جی جی، عثمان چیمہ صاحب، کیا حال ہے بھائی جان؟ کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ ویلکم ہو گیا۔ سیف بھائی کھلدے پیو۔ مونجھ ہی ودے سیف بھائی، کہیں ویلے چکر لاؤ، دیدار دا موقع ݙیو۔ غفار بھائی ہوݨی تے آئے ہن نوتک محمید والے میلے تے۔ جی ہاں، ول کٹھے ویڈیو وغیرہ بݨایا سے، ولاگ وغیرہ، عوام the interview وی کیتا سے۔ جی ہاں، چس چاتا سے۔ آ ونڄو، آ ونڄو سارے دوست۔ اچھا سئیں، ماشاءاللہ، بہت ہی خوبصورت بیان ملیر۔ ملیر مجاہد سرائیکی، تیری زندگی دی فل خیر ہووے۔ محبتاں ملیر، محبتاں۔ ہاں، ٻیا ٹھیک ہے، خوش ہیں، طبیعت سے ٹھیک ہے۔ تیری فل خیر ہووے۔ یار، ڈیوٹی پہ ہوں، شارٹ ویڈیو چینل ہے، اس پہ الحمدللہ ارننگ بھی ہو رہی ہے، 2,20,000 سبسکرائبر ہیں اس پہ۔ واہ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ، بہترین، بہترین سیف بھائی۔ شارٹ ویڈیو اپلوڈ کریندو، ولا ای ارننگ تھیندی پئی ہے۔ واہ واہ، اے تاں ساݙے خاطر بے حد خوشی آلی ڳالھ ہے۔ اللہ پاک ایویں تہاکوں بے شمار کامیابی ݙیوے، ساݙے فخر ہو، ساݙے ماݨ ہو۔ ایویں کامیابیاں ہی کامیابیاں ملن تہاکوں۔ عمر ولاگ، عمر بھائی ویلکم ہو گیا بھائی جان، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ محمد حمزہ خلیل، السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ الحمدللہ بالکل ٹھیک حمزہ بھائی، تساں ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیریت نال ہو؟ اللہ پاک تہاکوں بے شمار خوشیاں عطا فرماوے، آمین۔ ہائی ٹو ہو گیا عمر ولاگ بھائی۔ عبدالشکور تھہیم، ویلکم بھائی جان۔ عبدالشکور بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ وعلیکم السلام وی تھی ڳیا۔ عبدالشکور بھائی، تساں ہر ویڈیو میݙی ݙیہدے وے، دل دے گہرائیں نال شکریہ، ٻہوں نوازش۔ اچھا اچھا، سیف اللہ بھائی، سیف بھائی، انشاءاللہ پچھے شارٹ ویڈیو اساں وی شروع کریندے پئے سے۔ ہک ادھ ویڈیو بݨائے سے عصمت ارشد دستی صاحب نال، ساݙے پیارے دوست ہن، تساں ڄاݨدو۔ تے انہاں نال ہک ادھ ویڈیو بݨائے سے تے مزید تجربہ تھی ویندا رہندے۔ ول پچھے مزید ٻیاں ویڈیوز بݨیسوں انشاءاللہ۔ شارٹ ویڈیو تہاݙیاں ݙیکھسوں انشاءاللہ، ول تھوڑا ٻہوں ݙوئی کجھ نہ کجھ رہنمائی ملسی۔ تے ویسے انشاءاللہ ہݨ شارٹ ویڈیو بݨیندے پیوں۔ کل شوٹنگ ہے، میں دوست نال ڳالھ ڈن کیتی ہے۔ جو ملیر ایمان نال مزے لڳے پئن۔ ماشاءاللہ مجاہد سرائیکی ملیر تیری خیر ہووے۔ مزے لڳے پئن، ایویں چس چا انجوائے کر۔ ٹینشن تے گھنݨی نہیں، جیویں میں نہیں گھندا۔ دنیا ظالم ہے، جیوݨ نہ ݙیسی۔ ٹھیک ہے نا؟ دنیا دے ڳالھیں کوں میں کہ کنڈ دے پچھے سٹیا۔ چار دوست ݙیہدے ٻیٹھن، محبتاں۔ ٻئے وی ودھ ہوسن انشاءاللہ۔ ایک طریقہ ہے بھائی۔ کیڑھا طریقہ ہے سیف بھائی؟ کیڑھا طریقہ ہے؟ میکوں ݙسائے ولا ہے۔ سارے دوست ہیں پیار کے خلاف ہیں۔ صحیح، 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 صحیح۔ عبدالشکور بھائی، سارے دوست ہیں پیار کے خلاف ہیں۔ کون ہے وت پیار دے خلاف؟ تیری زندگی دی فل خیر ہووے۔ عبدالشکور تھہیم، ساݙا ماݨ ہی، لیکن ایویں انج ویلے غیر ملک، تیری خیر ہووے یار۔ شارٹ ویڈیو ٹک ٹاک سے اٹھاؤ دوسروں کی۔ اچھا اچھا، شارٹ ویڈیو ٹک ٹاک کنے اٹھاؤں جو صحیح، ول اپلوڈ تے نہیں سے کر سڳدے نا اپݨے چینل تے۔ سیف بھائی، ݙسائے ولا۔ اپلوڈنگ کریسوں تے ول صاف ظاہر ہے او کاپی رائٹ وی فیس بک پیج ݙے ݙیندا رہندے۔ یا صرف اتھوں کنے تجربہ ݙیکھوں۔ عبدالشکور تھہیم، کیسے ہو بھائی جان؟ الحمدللہ بالکل ٹھیک۔ شکور بھائی، تساں ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ ناراض نہ تھیوائے، ݙوجھے موبائل تے میں کمنٹ اتھوں پڑھدا ٻیٹھاں۔ ٹھیک ہے نا؟ تساں آہدے ہوسو بھئی ایݙے کیݙے تاڑی ٻیٹھے۔ اے کمنٹ پڑھدا ٻیٹھاں ݙوجھے موبائل توں۔ اے ݙیہدے پئے وے۔ لہر یاد ہی ہے، مجاہد خان، ایویں توں ہی پڑھدا ٻیٹھا ہوئیں ݙوجھے موبائل توں کمنٹ۔ اچھا سئیں۔ مجاہد سرائیکی۔ انشاءاللہ ملیر ایویں ڳالھ ہے، دنیا ظالم ہے۔ جی جی مجاہد بھائی، دنیا ظالم ہے، دنیا نہیں جیوݨ ݙیندی۔ بس جیوو، دڑگو، دڑگو ایں دنیا تے، ٹھیک ہے نا؟ سب شے تیں لاتی رہسی، بس اپݨے اخلاق اعلیٰ کر گھنو، اللہ پاک تہاݙی سوچ کنے وی زیادہ تہاکوں عزت ݙیسی۔ میں ٹک ٹاک اٹھا کر اپلوڈ کر دیتا ہوں، ایک طریقہ ہے۔ اچھا اچھا، ولا لوگو تے آندا ہوسی نا سیف بھائی، تساں اگر ٹک ٹاک توں اپلوڈ اپݨا ڈاؤن لوڈ کر تے اپلوڈ جو کر ݙیندے وے، ول لوگو تے آندا ہوسی ٹک ٹاک the, ول او تساں اپلوڈ کر سڳدے وے فیس بک تے یا یوٹیوب تے، مسئلہ نہیں تھیندا۔ نو نو، مجاہد سرائیکی، تیری خیر ہووے ملیر، اپلوڈ کر سکتے ہو۔ اچھا اچھا، مسئلہ نہیں تھیندا، اپلوڈ کر سکتے ہیں۔ اچھا چلو سیف بھائی، چلو، لیکن اساں آہدوں اپݨے ہوون نا، اساں آپ انشاءاللہ اتوں کنے صرف طریقہ کار ݙیکھسوں۔ مجاہد سرائیکی ملیر توں ہی سݨ۔ تے سیف بھائی ساݙے ٻہوں پیارے دوست ہن، عزیز ہن، ساݙے محسن ہن، ٹھیک ہے نا؟ تے جیویں ساکوں مشورہ ݙیندے پن نا، ایندے تے توں وی عمل کر تے انشاءاللہ اللہ پاک کامیابیاں ݙیسی۔ جیڑھے دوست سݨدے ٻیٹھن، یوٹیوبر ہن جیڑھے، ضرور اوندے تے عمل کرو۔ کامیابی ݙیوݨ والا اللہ پاک ہے، ٹھیک ہے نا؟ کہیں کنے جلݨ والی ڳالھ ساݙے وچ کائنی۔ باقی سیف بھائی ساݙے سینئر ہن۔ میری دعا ہے سدا خوش رہو میرے بھائی۔ ہائے، محبتاں، محبتاں، کمال محبتاں عبدالشکور بھائی۔ میری دعا ہے سدا خوش رہو میرے بھائی، اور سب آل فرینڈ کو میرا السلام علیکم۔ وعلیکم السلام یار، سارے دوستیں کوں۔ عبدالشکور تھہیم ساݙا جگر دا ٹوٹا ہے، ساݙا پیارا دوست ہے، ساݙا ہمسایہ ہے، یکے سلام ݙیندا پئے۔ وعلیکم السلام تھی ڳیا۔ سیف بھائی۔ محبتاں واہ دا، محبتاں ہن۔ سیف بھائی، تہاݙی خیر ہووے۔ ہݨ کݙاں چکر لیندے پیو؟ ابرا صاحب کوں گھدی آؤ، غفار بھائی ہوݨی کوں وی کہیں ویلے خدمت دا موقع ݙیو۔ آر جے کے ساتھ یاد ہے شوٹنگ کی تھی سخی سرور۔ سیف بھائی، تہاکوں بھل سڳدوں؟ میکوں اے ݙساؤ، تہاݙی جگہ اتھاں ساݙے دل اچ ہے۔ ضرور چنڳی طرح تے یاد ہے، اور تہاݙے کٹھے جیڑھے ہک ݙو ولاگ بݨائے ہاسے، او وی ساکوں چنڳی طرح تے یاد ہے، اور میݙے چینل تے کھڑن تھئے، سرائیکی رونق تے۔ ٹھیک نا سیف بھائی، تہاکوں بھل سڳدوں؟ ہاں، مجاہد سرائیکی، انشاءاللہ، انشاءاللہ ضرور انہیں دی ڳالھیں تے عمل کریسو۔ اوندے بعد، بھائی کہاں ہو آج کل آپ؟ اتھائیں سیف بھائی، سندیلہ شریف، تہاݙی نگری دے وچ میں چساں چیندے پیوں، انجوائے کریندے پیوں۔ ویسے مکان بݨدے پئن۔ اے جیڑھی کوٹھی کھڑی ہے، اے مطلب جاہ، اے گھدے سے مُل، ٹھیک ہے نا؟ تہاکوں ایندی کنڈیشن ݙکھا ݙیکھاں۔ اے ݙیکھو۔ اے گھدے سے، مطلب زمین 18 مرلے گھدے سے، اوندے وچ ہئی۔ اے ٻاہروں جہیں وی بݨدا پئن، ایندے ویلے تے کونڈا ݙتا کھڑے، میں کونڈا ݙتی ٻیٹھاں۔ اے ݙیکھو، اے مستریں دا سامان، آتھر، اوزار وغیرہ، اے ݙیکھو۔ اے نویں زمین گھدے سے تے ولا اے کوٹھی کھڑی ہئی تھی۔ ترے چار جہیں ٻیاں بݨدیاں پئن، برانڈا شرانڈا سب شے، انشاءاللہ۔ اوندی ویڈیو کہیں ویلے بݨیسوں ول اپلوڈ کریسوں اپݨے چینل تے۔ ٹھیک ہے نا سیف بھائی؟ یہ ایک فانی دنیا ہے، سب سے پہلے ہائے پانچ وقت نماز پڑھا کرو، زندگی میں خوشیاں ہی خوشیاں ہیں۔ بے شک، بے شک عبدالشکور تھہیم صاحب، صحیح آہدے پئے وے، اے واقعی ہک فانی دنیا ہے، پنج وقت نماز پڑھݨی چاہیدی ہے تے بے شک کامیابی ساݙے قدم چمسی۔ ٹھیک ہے نا؟ نماز جنت کی کنجی ہے۔ ٹھیک ہے نا؟ ساݙے کنے اگر کنجی ہوسی، اگر اساں اینجھے اعمال کر تے ویسوں، تاں صاف ظاہر ہے ساݙے کنے آخرت اچ کنجی وی ہوسی پئی، جنت دا دروازہ ایویں کھولیسوں۔ اللہ پاک ساکوں اپݨا نیک انسان بݨاوے، آمین۔ اچھا سئیں یار، میرا 200 ڈالرز آیا ہوا ہے پچھلے منتھ۔ ماشاءاللہ سیف بھائی، کیا بات ہے، پچھے مٹھائی دا حق بݨدے۔ 200 ڈالر اگر کمائی ٻیٹھے وے تاں مٹھائی دا حق بݨدے۔ یا تساں اتھائیں آؤ، مٹھائی چلو میں کھویساں، یا ساکوں آوݨا پوسی۔ ٻہوں جلد انشاءاللہ چوٹی بالا چکر لڳسی۔ اوندے بعد یار، آپ کا گھر کہاں ہے؟ سندیلہ شریف بھائی جان۔ سیف بھائی، سندیلہ شریف ݙٹھے وے؟ ماݨہ امداݨی دے نال سندیلہ دربار ہے کوئی؟ ہاں ہاں، اتھائیں اتھائیں سندیلہ شریف دربار دے نال بالکل اتھائیں میری جگہ ہے۔ کوئی چھوٹے ٻال کنے پچھ گھنسو تاں انشاءاللہ تہاکوں پہنچا ݙیسن میری وستی۔ جی ہاں، بیٹھک ہے نا آپ کی، اگر آئے کبھی ہنسی مذاق ماحول بنائیں گے، غفار بھی ہوگا۔ جی ہاں، جی ہاں بھائی جان، بیٹھک ہے، پروٹوکول ہے، ٻی ڳالھ کائنی، تہاکوں پتہ ہے۔ میں تہاکوں ہݨ دکان تے تھوڑی ملیساں، تساں ساݙے بھائی وے، ساݙے فخر ہو تے الحمدللہ پروٹوکول بیٹھک ہے، ٻی ڳالھ کائنی۔ او موسٹ welcome. بیٹھک دا ماحول تہاکوں کہیں ویلے ݙکھیساں میں۔ میݙے اکثر یوٹیوب، اپݨا ٹک ٹاک تے ویڈیوز آیاں پیاں ہوندین۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ او welcome. میں تے انتظار اچ ہاں سیف بھائی۔ مجاہد سرائیکی، ہاں یار۔ ہاں ملیر، عمل کر۔ ہک کن وچوں سݨ تے ٻئے پاسے نہ ٹپاویں۔ یوٹیوب دا جیویں آہدا ٻیٹھی نا، جی جی ضرور، انشاءاللہ ایویں کریساں۔ ٹھیک ہے نا مجاہد ملیر؟ ایویں جوان ہک ٻی نصیحت ہی کر ڳئے۔ عبدالشکور تھہیم صاحب، بھئی پنج وقت نماز پڑھسو تاں اللہ پاک کامیابی ݙیسی، ٹھیک ہے نا؟ ہاں، کامیابی ݙیسی انشاءاللہ پنج وقت۔ تساں وی نماز شروع کرو تے میں وی انشاءاللہ شروع کرݨا پیاں۔ باقی اوندے بعد مجاہد سرائیکی، مٹھائی دا حق بݨدے منیر۔ بالکل، بالکل، سیف اللہ بھائی، سیف بھائی، مٹھائی دا حق واقعی لازم بݨدے۔ ٹھیک ہے نا؟ وہ کہاں گیا 200 ڈالرز؟ اب نیو کا انتظار ہے۔ وہ کھا گئے؟ اچھا، او 200 ڈالر کھا ہی ڳئے وے، ہل 50، 60 ہزار امان۔ میں آہدا رہندا، ناراض نہ تھیوے۔ تے ݙیݨ جیویں سلام کر ونڄے نا۔ بھائی وے ساݙے، تے مذاق ہوݨی چاہیدی ہے۔ لائیو دے وچ تھوڑا ٻہوں بندہ کھلے ٻیٹھا تے ول لائیو اچھی تھی ویندی ہے۔ اوندے بعد عبدالشکور تھہیم صاحب کیا آہدے پئن؟ سیف بھائی کیسے ہو؟ عبدالغفار ہمارا بھائی ہے۔ تہاکوں آہدے پئن سیف بھائی۔ عبدالشکور تھہیم ساݙے بھائی جان ہن۔ اینجھے ویلے غیر ملک ٻیٹھن تے تہاکوں او آہدے پئن سیف بھائی کیسے ہو؟ عبدالغفار ہمارا بھائی ہے۔ محبت، کمال محبت عبدالشکور بھائی۔ تساں ساݙے ماݨ ہو، بھائی وے، فخر ہو ساݙے۔ دربار کی ویڈیو میں بناؤں گا کیونکہ میں اپلوڈ درباروں کی کرتا ہوں، بناتا ہوں۔ اچھا، اچھا۔ ضرور بھائی جان، ویلکم، آؤ۔ انشاءاللہ تہاکوں ملاقات وی کریسوں پیریں دے نال انشاءاللہ۔ ہر بندے نال ویسے بݨدی ہے، الحمدللہ ول پیریں نال ہی بݨی کھڑوں، کیونکہ ساݙی وستی دے ماݨ ہن۔ سندیلہ شریف پہچاݨے ہی نے پیریں دی وجہ کنے ویندے۔ کوئی کوں آکھو نا بھئی کتھاں ٻیٹھو؟ سندیلہ شریف، خواجہ تاج رسول شاہ جمالی دربار تے ٻیٹھو، اوندے نال ٻیٹھو۔ جہاد ساتھ ہو۔ تاں ساݙے ماݨ ہن اور ساݙے فخر ہن اور ساݙی خوش نصیبی اساں سندیلہ شریف وچ پیدا تھئے سے، اینجھے مطلب ولییں دی وستی دے وچ۔ باقی ہر کوئی دا عقیدہ اپݨا ہوندے، جتنا وی ہوون ساݙے کنے کافی بہتر ہے۔ ویلکم ہو گیا، welcome. Protocol بیٹھک نہ ہووے بھائی۔ کیوں پروٹوکول بیٹھک کیوں نہ ہووے سیف اللہ بھائی؟ ݙسائے ولا۔ اے ٻیاں ہن پیاں، غریبیاں ہن پیاں، نو ٹینشن۔ ٹھیک ہے نا؟ تہاکوں ایݙیں گھدی ہلسوں دریا تے مچھی جل کھویسوں۔ اتھاں کنے پچھے کانے آلے او ہوسن پیاں، کانے آلیاں بیٹھکاں۔ سرائیکی بالکل پیور ماحول ݙکھیسوں۔ ٹھیک ہے نا؟ کوئی یار کمنٹ اگر چک ونڄے تاں معذرت، او ولا او کاپی کر پیسٹ کر ݙیوے۔ ٹھیک ہے نا؟ اچھا، اوندے بعد کیا آہدا پیا ملیر؟ جے سرائیکی۔ ہاں ملیر، میں سݨیم۔ ہاں، سݨ، سݨ۔ سویرے کنے واقعی نماز پڑھی۔ انشاءاللہ تے میݙے آلی کار آکھ چھوڑی، پڑھی وی سہی۔ اللہ پاک پہلے میکوں عمل کرݨ دی توفیق عطا فرماوے، پچھے تہاکوں۔ اچھا سئیں، یار میری 50,000 ایک مہینے کی سیلری ہے، مگر بچتا کچھ نہیں۔ اچھا صاحب بھائی، بالکل ماشاءاللہ تہاݙی ڈیوٹی وی ہے پئی، اوندے بعد تہاݙی یوٹیوب تے وی چنڳی بھلی انکم تھی ویندی۔ تساں آہدے پئے وے 200 ڈالر میں کمائی کھڑاں ہک مہینے دے وچ، 2 مہینے وچ، تاں بہترین ہے یار۔ اساں وی انشاءاللہ ایویں کماؤسوں ول۔ پہلے پہلے میری جیلے انکم ہوسی، انشاءاللہ پہلے پہلے اللہ پاک دے ناں دی خیرات کریسوں، ٹھیک ہے نا، تاکہ اللہ پاک ایں چینل دے وچ برکت پاوے۔ آمین۔ اور پیسی، میکوں یقین ہے، امید کائنی، یقین ہے، یقین وݙا ہوندے، سب کنے وݙا۔ تاں انشاءاللہ اللہ پاک ضرور کامیاب کریسی اور اچھی خاصی ارننگ تھی ویسی۔ ٹھیک ہے نا؟ سیف بھائی، پچھے تساں اگر تہاݙی کشا نہیں بچدی، علماء کرام کنے ونڄو، انہیں نال ڈسکس کرو، ول او تہاکوں اچھا مسئلے دا حل ݙسیسن۔ بچت کیویں کرݨی ہے، برکت کیویں پیسے وچ تھیسی بھئی۔ الحمدللہ سیف بھائی، آپ کی دعا چاہیے، ہم آپ کی فنی ویڈیو دیکھتے ہیں، بہت اچھی ہوتی ہیں، سدا خوش رہو سیف بھائی۔ عبدالشکور تھہیم صاحب ایویں آہدے پئن، سیف بھائی تہاݙے محبت ہن، تہاݙے ویڈیوز وغیرہ ݙیہدے رہ ویندن۔ عبدالشکور تھہیم بھائی ہن ساݙے فخر، ہن ساݙی وستی دے، لیکن تہاݙیاں ویڈیوز ماشاءاللہ ݙیہدن، تہاݙے فین ہن۔ پچھے میں آکھو، اگر تہاݙے ݙیہدن تاں ویڈیو ماشاءاللہ۔ سر سر میں نوکر شکور بھائی۔ سیف بھائی محبتاں تہاݙیاں، جواب ݙیندے ٻیٹھوں۔ اوندے بعد پاکستانی ڈرامہ اینڈ ٹریلرنگ ویڈیو۔ ہیلو جی، جی جی، پاکستانی ڈرامہ، انہیں دے اونر بھائی جان، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ پاک آپ کو خوش رکھے۔ ویلکم ہو گیا ہمارے یوٹیوب چینل سرائیکی رونق پہ۔ ملیر تیݙے کیتے پھل تازہ۔ ہائے ملیر مریں نہ۔ ملیر تیݙی زندگی دی فل خیر ہووے۔ اے پھل میں چا کے ݙیندی۔ اے دل اچ لڳ ڳئی۔ محبتاں ملیر، کمال محبتاں۔ سیف بھائی، سیف بھائی یار، اے میرے دوست ہن، میرا ملیر وی ہے، مجاہد سرائیکی، ٹھیک ہے نا؟ اچھا ویڈیوز بݨیندے۔ ول انہیں کوں ݙکھائے، انہیں چینل دا وزٹ کرائے۔ ول تھوڑا ٻہوں کوئی ہووے گائیڈ، ول گائیڈ کرائے۔ گائیڈ تے تساں ہر بندے کوں کریندے وے۔ او تاں سب پتہ ہے، محبتاں ہن تہاݙیاں۔ مخلص انسان جیڑھا ہوندے، او ہر بندے کوں کامیاب ݙیکھݨ چاہندے۔ ٹھیک ہے نا؟ جیڑھا بندہ دل دا کالا ہوندے، او تاں پچھے ول آہدے، یار میرے کنے اڳوں، میرے کنے اتوں تھیوے۔ اے تھی نہیں سڳدا۔ محبتاں ہن تہاݙیاں، ہر بندے کوں گائیڈ کریندو، سیف بھائی۔ اچھا، سیف بھائی لکھی پن، میرے چینل پہ پنجابی ہیں بہت، وہ پیروں کی درباروں کی کرتے ہیں، گولائی کرتے ہیں۔ اچھا۔ اچھا، پنجابی ڈھیر ویڈیوز تہاݙے ݙیہدن سیف بھائی۔ ہاں، بالکل، او پیر پرست ٻہوں زیادہ ہن۔ او واقعی درباریں دیاں ویڈیوز ڈھیر ݙیہدن۔ جیویں ہݨ سخی سرور تے پنجابی ہر سال ہل کئی بساں بھری تے آندن۔ صحیح ڳالھ ہے، اے چیز میں منینداں۔ پنجابی ٻہوں منیندن پیریں کوں۔ عبدالشکور بھائی۔ اچھا، سیف بھائی اور عبدالغفار بھائی، میں تو پوری دنیا سے بہت بڑا گنہگار ہوں۔ نہ یار عبدالشکور بھائی، کیا پتہ اساں ڈھیر گنہگار ہوں اور اساں خود منیندے ہیں، اساں ٻہوں وݙے گنہگار ہیسے، ٹھیک ہے نا؟ سیف بھائی، میں اپݨا عبدالشکور بھائی نہ آکھو، اللہ پاک کہیں ویلے وی راضی تھی سڳدے، بس اللہ پاک دی رحمت کنے مایوس نہ تھیوو۔ ٹھیک ہے نا؟ بس ہک دفعہ انسان سنبھل ونڄے نا، پتہ لڳ ویندے یار، ہر بندے کوں پتہ ہے بھئی اے فانی دنیا ہے، ایندے وچ جیں جیں عمل کریسوں اوویں جیں اڳوں مطلب ہے جزا یا سزا ملسی، ٹھیک ہے نا؟ اگر اتھاں چنڳے کم کریسوں، چنڳے عمل کریسوں، تاں ول صاف ظاہر ہے اتھاں نے اللہ پاک جنت وچ ہی پہنچیسی، بھیجیسی۔ ٹھیک ہے نا؟ مایوس نہیں تھیوݨا عبدالشکور بھائی، مایوسی ٻہوں وݙا گناہ ہے۔ اچھا، سیف بھائی لکھی پن، پروٹوکول نہ ہووے۔ اچھا، اساں بلوچ جوان ہیسے، اساں بلوچ جوان ہیسے، اساکوں پروٹوکول نہیں چاہیدا، بیٹھک۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے بھائی جان، بیٹھک ہوسی، بس پروٹوکول نہ ہوسی۔ ٹھیک ہے نا، تہاکوں کچی بیٹھک اچ ٻلھیسوں بس۔ حقے لڳے پئے ہوسن۔ ایݙوں تہاکوں پتہ ہے، ساڳ پکے پن، اوئے ہوئے۔ نال ایویں چلڑے دی روٹی، اوئے ہوئے۔ لالاں تے اندیاں پیاں ہوسن، ملیر مجاہد تیݙے منہ اچ ہی اندیاں پیاں ہوسن۔ ہنسی مذاق ہووݨی چاہیدے یار۔ ناراض بالکل نہیں تھیوݨا، بالکل۔ پہلے میں معذرت کریندا، ٹھیک ہے نا؟ معذرت ڈھیر ساری۔ ناراض جیڑھا دوست تھیوݨ پووے تاں۔ اچھا، اوندے بعد سیف بھائی، آمین۔ یا رب العالمین، سیف بھائی۔ مجاہد سرائیکی آہدا پئے، ملیر تیݙی ایڈسنس پن تیکوں حالی کائنی ملی۔ ملیر انشاءاللہ ایڈسنس پن مل ویسی، ڈالر مکمل کر گھناں۔ میݙے تھوڑے گھٹ ہن، مطلب 6-7 ڈالر تھئے ودن۔ تے 10 ڈالر دے بعد ایڈسنس پن جیڑھی ہوندی نا، او بعد ملدی ہے، انشاءاللہ بہت جلد مل ویسی۔ 10 ڈالر مکمل کر گھنسوں۔ یار تھوڑی بہت مصروفیت ہے، مکان وغیرہ بݨدے پئن، ولا اوندے بعد ݙکھ سکھ لینا پوندے، تاں ویڈیوز وغیرہ نہیں میں بݨا سڳدا۔ بلکہ ویڈیوز وغیرہ کھڑیاں ہوندین میرے نال بے حد، ہݨ وی اینجھے ویلے 10 ویڈیوز کھڑے ہن، لیکن ایڈٹ the time نہیں ملدا۔ ایڈٹ دا اگر ٹائم ملدے تے ول میں آلس ہی کر ویندا، تھوڑا بہت آلسی وی ہاں پیا۔ اے حال ہن۔ باقی اوندے بعد یار میں کنجوس نہیں ہوں، کھا پی مر ونڄݨے، کھا پی مر ونڄݨے۔ بالکل، بالکل۔ سیف بھائی، بالکل صحیح ڳالھ ہے۔ کنجوس ہووݨا وی نہیں چاہیدا۔ باقی سب شے اتھیں ہی رہ ویسی۔ کھاؤ پیو چساں چاؤ، انت موت ہے۔ جیویں کوئی جھیڑا کرے نا، تے او آہدن یار، لڳی سن، انت ٹھئی ہے، صلح ہے۔ ہے ایویں، انت موت ہے۔ اچھا سئیں، مجاہد سرائیکی لکھدا پیا، ملیر، میں ٻاہروں ٹھڈ دے وچ ٻیٹھاں، اندروں سگنل زور ہے۔ اچھا، سگنل کائنی ملیر، محبتاں ہن ملیر تیݙیاں۔ تیکوں سلوٹ پیش کرینداں، میری لائیو توں ٹھنڈ دے وچ، سردی دے وچ ٻہہ تے ݙیکھدا ٻیٹھیں، ہائے۔ میں صدقے جاواں۔ محبتاں ہن ملیر، تیݙی زندگی دی فل خیر ہووے۔ جلے تھکو ول ݙسا ݙیوائے، لائیو میں اینڈ کر ݙیساں۔ اچھا، جانی سخی سرور آ کبھی۔ سیف بھائی، انشاءاللہ، انشاءاللہ ضرور، ٻہوں جلدی چکر لیسوں، جݙاں تساں دل نال سݙیسو۔ ٹھیک ہے نا؟ ہاں، نمبر تے تہاݙے کنے ہوسی پیا نا میݙا، سیف بھائی۔ غفار بھائی ہوݨی کنے وی ہے پیا، چلو میں ولا ݙس ہی ݙیواں۔ ٹھیک ہے نا، تساں یاد کر گھنو۔ یا میں کمنٹ وچ لکھ چھوڑینداں۔ 0348 650 1580۔ ٹھیک ہے نا سیف بھائی؟ ولا ہک دفعہ تہاݙے نمبر تہاکوں ولا ہی ݙسا ݙیواں۔ 0348 650 1580۔ سیف بھائی لکھدا پئے، شکور بھائی، نوازش بھائی، شکریہ ادا کریندے پئن عبدالشکور بھائی تہاݙا، سیف بھائی ہوݨی۔ یار میں خود عام یوٹیوبر ہوں، بس شارٹ کا طریقہ ایک دوست نے بتایا ہے، ویسے میرا چینل تو آپ کے سامنے زیرو ہے فی الحال۔ نہ نہ، صحیح ہے، صحیح ہے سیف بھائی۔ چلو، مخلص دوست تہاکوں ملیے، کوئی گائیڈ کیتا تے اسی۔ اڄ کل دے زمانے وچ تہاکوں پتہ ہے، مطلبی انسان، مطلبی دوست بے حد ہن۔ بے حد، بے حد۔ سکھیندا ٻیٹھاں، سمجھ ونڄو۔ یعنی کہ 100 وچوں 70، 80 فیصد مطلبی ہن نا، سمجھ ونڄو۔ باقی مخلص وی ہوندن۔ چلو، اچھا کیتے نے، گائیڈ کیتے نے تہاکوں، ٻہوں اچھا طریقہ ݙسے نے۔ نا امید نہ تھیوو بھرا شکور۔ سیف بھائی آہدے پئن، نا امید نہ تھیوو شکور بھائی۔ اللہ پاک دی رحمت ہر ویلے برسدی کھڑی ہے، بے شک۔ مجاہد سرائیکی، اساں ملیر، اے کیا لکھی پئے؟ جھوپڑیں والے ہیں۔ جھوپڑیں والے ہی وے تساں۔ نہ ملیر، تیݙی زندگی دی فل خیر ہووے۔ اساں خود سادے بندے سے ملیر۔ ٹھیک ہے نا، میݙی زمین الحمدللہ ٻیٹ دے وچ ہے، دریا دے پاروں۔ دریا دے پاروں میݙی 15، 16 وگھے ہے۔ تاں یار میں اوں ویلے چھوٹا ہوندا ہم، جیلے مطلب زمین گھدا سے، ولا اوندے بعد جنگل ہی جنگل ہا۔ ٹھیک ہے نا، ول ابا جان ہوݨی دے نال کݨک وغیرہ کپݨ ویندے ہاسے، تاں اوں ویلے ساݙی ایݙی جاہ کائنا ہوندی ہئی، جیویں ہݨ چویڑی آلی ہئی یا مطلب سلیاں آلی۔ اوں ویلے ساݙیاں جہیں، اپݨا اتھاں جیڑھی کوٹھی ہوندی نا، اتھاں ویندے صرف ابا میں ہاسے یا مطلب ٻال اتنی کائنا ویندے ہن، کیونکہ جہیں کائنا بݨیا کھڑیاں ہن۔ او جھوپڑی ہئی، تے اتھاں نہیں ٹکدے ہاسے، ٹھیک ہے نا۔ میݙا ابا، میݙے ابا جان کوں اپݨا شکور بھائی چنڳی طرح ڄاݨدے ہن۔ بے حد سادہ بندہ، اور میکوں وی بے حد سادگی پسند ہے، ٹھیک ہے نا۔ سادگی ہوݨی چاہیدی ہے یار۔ تہاکوں پتہ ہے دنیا فانی ہے۔ جیڑھا انسان مغرور تھی ونڄے، میں ڈھیر بندے ݙٹھے میݙے وسیب دے ہن، ٹھیک ہے نا، جیندے کنے پیسہ ہے، ٹھیک ہے نا، پیسہ ہے، غرور اچ آئے ودن، اونکوں کوئی بندہ سلام ہی نہیں کریندا، ٹھیک ہے نا۔ جیڑھا بندہ جیندے کنے پیسہ کائنی، ٹھیک ہے نا، اوندا اخلاق اچھا ہے تاں ول اونکوں اٹھی تے لوگ سلام کریندن۔ اے میں بالکل ݙٹھی ودا اکھیں نال۔ غفار بھائی، سیف بھائی پچھدے پن سئیں، غفار بھائی ایک سوال کا جواب دیں، کبھی پیار بھی ہوا ہے، پیار بھی ہوا ہے کسی لڑکی سے؟ سیف بھائی، پیار، تیکوں پتہ ہے دنیا ظالم ہے۔ 4 سال میں یونیورسٹی دے وچ گزارے می، غازی یونیورسٹی دے وچ، ٹھیک ہے نا؟ تے اتھاں میں ہر چیز دا بھولا بھن گھدے۔ ہک چھوہر دا ہک بندے نال رابطہ کائنی ہوندا، بالکل ٹھیک ہے نا۔ اگر میݙے نال کوئی رابطہ رکھ سڳدے تاں صاف ظاہر ہے او ٻنہیں نال ہی رابطے اچ ہوسی پئی پہلے دی، ٹھیک ہے نا۔ ہاں، اساں ایں پاسے مطلب توجہ کائنی سے ݙتا۔ ہک بندہ عزت کوں ݙیکھے نا، ٹھیک ہے نا۔ میݙی کوشش ہوندی ہے بھئی میݙی طرفوں میݙے والدین تک کوئی دھاں نہ پہنچے، ٹھیک ہے نا۔ میݙی کوئی دھاں وی میݙے والدین تک، میݙے بھراویں تک نہ پہنچے، ٹھیک ہے نا۔ میں اے کوشش کرینداں، اپݨی عزت کوں ݙیہداں، اور ہیں وجہ کنے، عزت اپݨی کوں بچاوݨ دی وجہ کنے میں ایجھا غلط سٹیپ کوئی کائنی چاتا۔ باقی اگر پیار تھیسی تاں ول انشاءاللہ سیف بھائی تہاݙے نال رابطہ کریساں انشاءاللہ۔ ولا اوندے نال شادی کر گھنسوں، کیونکہ میݙے بھائی جان ہوݨی چھوٹ ݙتی کھڑے ہن۔ جتھاں توں، او آہدن بھئی توں جتھاں چاہسیں اتھیں شادی کریسوں۔ بھائی جان ہوݨی دی فل خیر ہووے، میݙے بھراویں دی فل سپورٹ ہے سیف بھائی میݙے نال، ٹھیک ہے نا۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ سیف بھائی آہدے پئن، شکور بھائی نماز پڑھ لی آپ نے میری؟ ݙسائے شکور بھائی کتھاں گم تھی ڳئے؟ شکور گم تھی ڳئے یار۔ میں ہݨ چھوڑ ڳئے بھاویں۔ اچھا چلو کوئی مسئلہ کائنی، ول ہوسن۔ باقی اوندے بعد تے نال ٻیٹھا، ٻیٹھا رہواں۔ ہاں ملیر ٻیٹھا رہے، ٻیٹھا رہے۔ اگر مطلب ہے سردی ڈھیر لڳی ٻیٹھی تے ولا بھا ٻال میں چلھ دے نال جو ٻیٹھی۔ ٹھیک ہے نا، سردی تے نہ مر اللہ دا بندہ۔ اے تاں ول ساݙے خاطر تکلیف دی ڳالھ ہے نا۔ باقی اوندے بعد سیف بھائی آہدے پئن، اچھا وہ لڑکا کہاں گیا؟ چھوٹا شاہ میر۔ چھوٹا شاہ میر سیف بھائی او اتھیں کنے ڈی جی خان۔ جی جی، ڈی جی خان ہے او۔ اوندا نمبر وی ہے پیا میݙے کنے۔ ول ݙسائے اگر نمبر وی ضرورت ہووے تاں۔ او اتھائیں ہے، میݙے کٹھے ڳیا لاہور، اونکوں میں گھدی ڳیا ہم۔ لاہور ڳیا ہم تے اونکوں گھدی ڳیا ہم سپیشل۔ کیمرہ گھدا ہس ہک DSLR، لکھ روپے دا DSLR ݙتا نے۔ ٻیا اے جیڑھے موبائل تے میں لائیو چلائی ٻیٹھا نا، ویوو Y55 ایں موبائل دا ناں ہے۔ تاں 55,000 روپے اے گھدا تے ٻیا فل انجوائے کیتا سے۔ ٹھیک ہے نا؟ موبائل دا رزلٹ صحیح ہے، کیویں حال ہے؟ اینجھے ویلے اندھارا وی ہے، اپݨا بلب ٻلیا کھڑے۔ ݙسائے ولا۔ اچھا، مجھے سرائیکی تیری خیر ہووے۔ سیف ٹی وی۔ اچھا، ماشاءاللہ، 16 بیگھے کیا لکھے وے؟ گریٹ یار۔ اساں تے فل چھوٹے سے، ہاں ہاں۔ جی جی، ہاں، بالکل، بالکل، سیف بھائی، 16 بالکل کر گھدے سے، الحمدللہ۔ محبتاں ہن تہاݙیاں ساریاں، ساݙے نال دعائیں تہاݙیاں ہن پیا نا۔ تے انشاءاللہ مزید ایویں کامیابیاں کریندے ویسوں، اللہ پاک کامیابیاں ضرور ݙیسی۔ ٹھیک ہے نا، تہاݙے جئیں بھراویں دیاں، دوستیں دیاں دعائیں ہوون، خوشحال رہ ونڄو، اللہ پاک تہاکوں ہی کامیابیاں ݙیوے۔ اچھا، سیف بھائی پچھدے پئن، زندگی میں تو بڑا سکون ہے یار، سادگی میں، سادگی میں تو بڑا سکون ہے۔ بے شک، بے شک سیف بھائی، سادگی وچ بے حد سکون ہے، کوئی ٹینشن کائنی ہوندی۔ جتھاں دل آکھے ٻہہ ونڄو۔ ٹھیک ہے نا، ہک سادگی اے وی ہوندی ہے، ہک سادگی دل دے وچ ہوندی ہے۔ بھائی کہیں کوں بری نظر نال بندہ نہیں ݙیہدا، یا مطلب کوئی تکبر، کوئی غرور کائنی ہوندا اوں انسان دے وچ۔ اچھا سئیں، مجاہد سرائیکی لکھدا پئے، ہا ہا ہا۔ مولوی کئی رابطے ہوندن، میݙے کول پچھ۔ نہ کر یار۔ واقعی، واقعی یار، چھوہریں دے ٻہوں سارے نال رابطے ہوندے ہن اتھاں نے یونیورسٹی دے اندر۔ انہیں کنے ہک ہک موبائل تے لازم ہوندے۔ عموماً ڳالھ ہے، ویسے تے ݙو ݙو ہوندن موبائل، جے تے ہک موبائل تے لازم ہوندے اور ہک نال ہی ٻلے ٻیٹھے رہندے۔ بندہ سمجھ ونڄائے۔ ٹھیک ہے نا؟ تہاݙی خیر ہووے۔ یونی میں کیا کیا تھا؟ سیف بھائی، میں یونی دے وچ بی ایس ماسٹر کیتا ہم سوشیالوجی دے وچ، ٹھیک ہے نا؟ معاشریات یا مطلب عمرانیات وی انہیں کوں میری ڈگری کوں آہدن، ٹھیک ہے نا؟ سوشیالوجی، بی ایس ماسٹر کیتے نی، 4 سالہ پروگرام، ٹھیک ہے نا؟ اچھا سئیں، سیف بھائی آہدے پئن، عزت بچاتے بچاتے کنوارا نہ رہ ونڄائے۔ ہا ہا ہا۔ جی جی، بالکل بالکل سیف بھائی، صحیح ڳالھ ہے۔ عزت بچیندے بچیندے بالکل۔ شادی انشاءاللہ ٻہوں جلد کریندے پیوں۔ اے جہیں بݨدیاں پئن کھڑو، میں تہاکوں میں زیادہ ݙکھا لیواں۔ میرا دل آہدا پئے بس ݙکھا لیواں۔ اے جہیں بݨدیاں پئن تے ولا انشاءاللہ پچھے ٻئے سال شادی ٹھمکا ݙیسوں۔ ٹھیک ہے نا؟ سمجھ ونڄو، اے سال شادی ٹھمکا ݙیسوں۔ اے ݙیکھو، اے تہاکوں میں ہݨ ݙکھیندا پیاں، اپݨیاں جہیں جو ݙکھیندا، ترے چار جہیں ہن، تے اے میرے سامݨے مستری دے اوزار پئن۔ اے ݙیکھو۔ اے ٹرالی کھڑی ہوئی ہے۔ اے میرا چارجر لڳا کھڑے ویلے۔ اے سیف بھائی، اے ݙیکھو۔ اے جہیں بݨدے پئن۔ ٹھیک ہے نا؟ مجاہد، ملیر مجاہد، ݙیکھ، ݙیکھ۔ جہیں ساݙیاں ݙیکھ۔ اے تک اساں مطلب گارے نال بݨائے سے، ٹھیک ہے نا؟ او کیونکہ اتھوں کنے ہݨ پوسی بھیم، مطلب کڑی، کڑی وغیرہ سمجھدے ہوسو نا؟ لوہا اے تہاکوں ݙکھا ݙیندا میں۔ اے تلے سریے وغیرہ آئے پئن، ݙسدے پئن تہاکوں۔ بور تھیندا پیام یار، میں کہ چلو یکے دوست نال چلو گپ شپ لا گھنوں۔ چنڳا نمی کیتا۔ اچھا سئیں مجاہد بھائی، کیا حال ہے؟ ملیر مجاہد تیرے نے پچھدا پئے، سیف بھائی، مجاہد بھائی کیا حال ہے؟ ݙسا ہے ولا۔ میں ٻاہر آیا کھڑا، ݙوجھے موبائل دی لائٹ ݙتی کھڑا۔ اے ݙیکھو۔ اے سریا ہے سیف بھائی، ݙیکھو۔ ماشاءاللہ، DSLR لیا ہے، گڈ یار۔ جانی، میں نے آئی فون لیا ہے X۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے تے بہترین ہے سیف بھائی۔ آئی فون دی وی ڳالھ کرنی۔ سیف بھائی، کہیں ویلے ٹائم کڈھو یار، میں پرینک شوٹ کرنا۔ پرینک شوٹنگ دی میں ترتیب بݨی وداں۔ دوست احباب وی ہن میری ٹیم دے۔ ہاں، چار پنج بندے ہن میرے بالکل قریبی اور میکوں سپورٹ کرݨ والے۔ کہیں ویلے ٹائم کڈھو ول کوئی پرینک وغیرہ شوٹ کروں۔ پہلے پہلے تہاکوں پتہ ہے، پرینک وغیرہ شروع کرو تے ہن سکرپٹڈ ہن، کیونکہ نواں تجربہ ہوندے نا، ول انسان کوں مار وی پئے ویندی ہے۔ ایں جیکے دوست احباب ہوسن نا، انہیں کوں اساں آپ سکھالی کھڑے ہوسوں۔ سب شب بھئی اساں ایویں کرݨے تے تساں اے ری ایکشن ݙیوݨے، ٹھیک ہے نا؟ ماشاءاللہ بھائی، محبتاں ماشاءاللہ لکھی پیو، اوندے بعد او ݙیکھیں بھام۔ جہیں سارے ݙیکھ دے نا، اے ݙیکھو، اے کمرہ وچ کھڑا، اے ݙیکھو، اے 18 مرلے زمین گھدے سے، پلو والا مطلب ساری اپݨی ہے نال دی لڳ جی تاں ول چلو اساں کسے ٹھیک ہے، گھن گھندے ہیں، نو ٹینشن، پیسے کی کمی تو نہیں ہے نا۔ پیسے کی کمی نہیں ہے، او وسیم وکی آہدے، نسیم وکی بلکہ۔ اے اساں آ ڳیوں تہاکوں سئیں اپݨے مکان ݙکھال تے ہݨ آ ڳیوں اپݨی جاہ تے، اے اپݨے بسترے تے۔ میری اصل جاہ مطلب ہے میں ٻی ہے پرو ہے۔ تے اے میں مطلب اے سریے شریے دا خیال کیتی ٻیٹھاں، ٹھیک ہے نا؟ لائی وی چلائی ٻیٹھاں، تہاݙے نال ٻٹاں لئی ٻیٹھاں تے سریے دا وی حالی فی الحال خیال کیتی ٻیٹھاں۔ وعلیکم السلام میرا مٹھا سوتر دلشاد خان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ تیری زندگی فل خیر ہووے مٹھا سوتر۔ ویلکم ہو ڳیا میرے یوٹیوب چینل سرائیکی رونق تے، ٹھیک ہے نا؟ تیری جگہ ساݙے دل دے وچ، دل دے وچ، اتھیں دل کتھاں ہوئے؟ دل اتھاں، اتھاں۔ اے ہی دل دے وچ ہے، دلشاد خان۔ سوتر توں کݙاں آئی فون گھندا پئیں؟ سوتر میں انشاءاللہ، انشاءاللہ یعقوب دی شادی دے بعد انشاءاللہ میں آئی فون گھندا پیاں۔ آئی فون گھدا تے ہم، تیکوں پتہ ہے ول اتنی پسند نہ آیا، ولا واپس کرے ہاسے۔ لٹیندے پئے ہاسے نا، ایں وجہ کنے۔ اللہ خیر کرے، ہݨ آئی فون گھندے پئے ہیں۔ کیمرہ وی آ ڳئے یار۔ سیف بھائی، ہک میں اوبا کیمرہ وی گھنݨے یار۔ او کیڑھا ہوندے چھوٹا، اکثر شریف زادہ چاتی ودا ہوندے نا، ویڈیوز وغیرہ بݨیندے، ہیلمٹ تے لڳا ودا ہوندے۔ او انشاءاللہ بہت جلد گھنسوں۔ اچھا سئیں، مجاہد سرائیکی آہدے الحمدللہ، اللہ دا شکر ہے۔ مجاہد سرائیکی، ملیر یار، اے کیڑھی کوٹھی ہے؟ کوٹھی دے وچ ستا پئیں یار، ٻہوں پراݨی ہے یار۔ اے سال ݙو سال پہلے مطلب اے بݨایا نے، ٹھیک ہے نا؟ تے اوندے بعد ایݙو نال اتھیں کنے سفیدے رہندے پئے ہن۔ تے او سفیدے ہݨ کٹیج ڳئن۔ تے اتھیں کنے ہݨ اساں مطلب ساݙی نال پرو زمین پئی ہئی، 11، 12 مرلے، تے ایݙو 18 مرلے ٻی گھدے سے جا۔ تے بس اینکوں پلیستر کرݨے، باقی اے پراݨی کائنی، سال کھن پہلے بݨایا نے، سال ݙیڈھ۔ ٹھیک ہے نا، اے ݙیکھو تساں۔ اے نہیں چھت تے ݙیکھو، چھت تے نہیں۔ کوئی شے پراݨی لڳدی ہے؟ صرف ڄالا ہے، ڄالے کوں ݙیکھ تے نہ کی۔ اچھا سئیں، دلشاد سوتر، مہربانی، محبتاں سوتر۔ مٹھا سوتر، تیری فل خیر ہووے یار۔ مہربانی دی کوئی ڳالھ کائنی، حقیقت ہے۔ تیری جگہ ساݙے دل اچ، توں جیلے ول ویندی نا، ساݙے کنے دور تھیندی ول ساݙے دل کوں کوئی تکلیف پہنچدی ہے۔ ٹھیک ہے نا؟ جیندے نال سچا محبت آون تاں ول تھوڑا جی نکھڑے نا، او سرائیکی دے وچ آہدن وکھ تھیوے تاں ول تکلیف پہنچدی ہے۔ جی ہاں، میکوں پتہ ہے کیمرے دا، ٻی ڳالھ کائنی۔ جی جی سوتر، توں تے ݙٹھی کھڑی، توں تے چلائی وی کھڑی کیمرہ۔ انج ہے رزلٹ، رزلٹ الحمدللہ ٻہوں اچھا ہے، عمدہ ہے۔ اگر لکھ روپے گھدے تے ول تصویراں ہی اچھا رزلٹ ہوندے۔ یار پرینک کا ماحول بݨاؤ۔ جی جی سیف بھائی، تساں کہیں ویلے ٹائم کڈھو نا، انشاءاللہ، انشاءاللہ بہت جلد پرینک شوٹ کرݨے، ٹھیک ہے نا؟ عصمت بھائی ہوݨی آہدے کھڑے ہن، بھائی اتھیں کنے ویسے شارٹ ویڈیو بلی سبق آمیز جیویں ہوندے نا، او بݨاؤ۔ تے میں کہ او ہی بݨا گھنسوں، باقی علیحدہ جیویں ہوندے نا اے پرینک ویڈیو، او وی بہت جلد اساں شروع کر ݙیوں۔ ٹائم کڈھو نا تساں۔ گو پرو کیمرہ ہے وہ، ہاں ہاں، گو پرو، وہ کیمرہ گھنݨے یار۔ شریف زادہ گھدی ودے، ایویں ٻئے دوست وی ہن۔ او ہک ایݙو دا ہے یار، جتوئی والی سائیڈ دا۔ اوندا ناں ہے مزمل فاروق، نہ مزمل نہیں، ٻیا ہے کوئی۔ ناں میکوں بھلیا کھڑا ہݨ۔ عدیل، عدیل ناں ہے سی، عدیل۔ او گھدی ودا وچ ہݨ وی شاید بالکل گھدی ودے۔ سخی سرور کا میلہ کس کس نے دیکھا ہے جو لائیو پہ ہیں سب پوچھیں بھائی۔ ݙسو یار، سیف بھائی میرے پیارے دوست ہن، بھائی ہن، میرے فخر ہن، تے او پچھدے پئن بھئی سخی سرور والا میلہ کہیں کہیں، کیڑھے کیڑھے دوست ݙٹھی کھڑن۔ تاں سیف بھائی، اے میرا ہک کزن آیا ٻیٹھے، دلشاد YT0، اے تاں ݙٹھی کھڑے، کیونکہ اے ہے وی تاں اودا میرا سوتر ہے۔ تے انج ویلے ملتان رہندا پئے، MBBS doctor بݨدا پئے، انشاءاللہ ساکوں ٹیکے لیسی۔ ٹھیک ہے نا؟ خطرہ ہے، پہلے پہلے میکوں آکھیا سی، جݙاں ڈاکٹر بݨساں نا، پہلا پہلا ٹیکہ تیکوں لیساں۔ ہݨ تساں آپ ݙسو، ایکوں سڄݨ ڳݨاں یا دشمن؟ باقی مجاہد سرائیکی کائنی ݙٹھی کھڑا، اے میکوں کنفرم ہے پتہ، سخی سرور والا میلہ کائنی ݙٹھی کھڑا، کیونکہ ڈی جی خان شاید آئی کائنی۔ ملیر کوئی گانا شروع کر۔ ملیر آلی بٹاں لئی ٻیٹھوں۔ گانا کہیں ٻئے ویلے انشاءاللہ سݨیساں۔ چلو ہک ادھ سݨا ݙیواں۔ توجہ کرائے یار، ہک ݙو ݙوہڑے سماعت فرمائے۔ کوئی باغ اناراں دے وے ساکوں ازما ݙیکھو، وے اساں نوکر یاراں دے۔ نئیں نبھدے پل سئیں یار ملا، اوندی سک سرکار مریندی ہے۔ میں دھوڑ دھمالاں کھیݙدی ہاں، اکھ خون دے نیر وہیندی ہے۔ بن سئیں دے کھلݨا ہائے بالکل نئیں، دل بت کوں اے سمجھیندی ہے۔ ایہو سوچ کے ادبی رو پونداں وو، وے میݙی آہ نت کن تے ویندی ہے۔ حال دلیں دا، توجہ کرائے، حال دلیں دا کھولیا کینی، لب اپݨے کوں چولیا کینی۔ وے اونکوں ادبی کیا آکھوں ہا، جھݨکیں بن جیں ٻولیا کینی۔ ٻیا حکم ملیر، تھوڑا جئیں چلو کھٹے مٹے ٻیلی تھی ونڄوں، کھٹے مٹھے۔ دلشاد کہاں سے ہے؟ سیف بھائی، اے میرا کزن ہے، میرا پیارا سوتر ہے، ٹھیک ہے نا؟ اے اینجھے ویلے اپݨا اتھوں دا ہے، اینجھے ویلے ملتان ہے، پڑھائی کریندا پیا، باقی ویسے میں گھر نال گھر ہے۔ او ہک گانا، در نال در ہے الا ٻول کینی، لیکن الا ٻول ہے پیا ساݙا، محبتاں ہن ساݙیاں، ٹھیک ہے نا؟ باقی ارشاد سوتر، جے جے سوتر ہے، ارشاد، ارشاد۔ او یوٹیوب تے یا مطلب ایندے تے فیس بک پیج تے لکھی ودے شریف زادہ۔ انہاں نال میرا رابطہ تھیا، آکھیا نے سیف بھائی، دلشاد خان ٻہوں جلد آوݨے سی تھیں سندیلہ شریف ویڈیو بݨاوݨ آوݨے سی۔ ویسے او بیسیکلی ٹیچر ہے، سرکاری ٹیچر ہے۔ ہے وی اتھوں جام پور دا، جام پور دے نال پروں داجل روڈ تے ٻیٹھے۔ جی ہاں، اوندے بعد جی جی خان سݨا ݙتے سیف بھائی تابعدار۔ باقی اوندے بعد MBBS واہ خان، میٹرک بار بار فیل والا سین تو نہیں ہے؟ اے وی ڳالھ کجھ تھی سڳدی ہے۔ سیف بھائی واقعی ایں شودے کوں چار پنج سپلیاں لڳیاں ہن۔ ولا اے شودا ایندا دل ٹوٹ ڳیا، ولا میں کوں منایا ہم چنڳے بھلے، مطلب میرے نے آکھیا سی 10، 15 ہزار روپے ݙے، بعد وچ میں MBBS بݨدا۔ ولا مطلب دوبارہ میٹرک کرینا۔ میٹرک دے وچ ایندیاں چار سپلیاں آیاں، ترے پتہ چار ہن۔ شودا ہمت ہاری ودا، میں ولا اینکوں آکھے، یار پڑھ، کوئی مسئلہ کینی۔ میکوں 10، 15 ہزار روپیہ خرچہ گھنا ݙے اپݨے، اپݨے کیا ہوندے ابے کنے۔ ولا گھنا ݙتا ہم، ٹھیک ہے نا، بعد ولا پڑھیا، محنت کیتا سی۔ تے ہݨ MBBS doctor بݨدا پئے۔ ہݨ وی اللہ کریسی، نہ ہوسن بلکہ پھل۔ میرا پیارا سوتر ہے، بٹاں لئی ٻیٹھوں۔ باقی اینکوں پھل کائنی ہے، پڑھاکو ٻال ہے، محنتی ہے ماشاءاللہ۔ اللہ پاک یار جلد از جلد کامیاب کرے، آمین۔ ساݙیاں دعائیں دلوں، باقی اے بٹ گپ ہوݨی چاہیدی ہے۔ لئی ٻیٹھوں، ٹائم پاس وی اچھا تھیندا پئے۔ اچھا سیف بھائی، میں تہاݙے نال ہک سوال کریساں جو پب جی وی کھیݙ گھندے رہندو؟ پب جی کݙیں زندگی دے وچ کݙیں کھیݙے ہیوے؟ سیف بھائی ݙسائے بھلا ہے۔ اگر کہیں وے وی کھیݙے تاں مطلب پب جی کھیݙݨ والے کینجھے لڳدن تہاکوں؟ کیا محسوس کریندو اگر تہاݙے نال کوئی بندہ پب جی کھیݙدا ٻیٹھا ہووے تاں؟ کاوڑ چڑھدی ہے یا محبت ودھدی ہے؟ اف، سیڈ وائس، ظالم۔ سیف بھائی، محبتاں ہن تہاݙیاں۔ جی جی، سیڈ آواز ایویں کہیں ویلے کڈھݨی پوندی ہے۔ اوندے بعد واہ واہ خان، ظالماں مار گھتی باغ اناراں دے۔ واہ، محبتاں ہن، محبتاں سیف بھائی۔ باغ اناراں دے، ساکوں ازما ݙیکھو۔ سیف بھائی، کہیں ویلے ساکوں ازما ݙکھائے۔ اساں ہیسے نوکر یاراں دے، ٹھیک ہے نا؟ تابعدار ہیسے، بھراواں دے بھرا ہیسے، یاراں دے یار ہیسے۔ باقی اوندے بعد سیف بھائی ہک اور سانگ۔ اچھا سیف بھائی آہدے پئن تاں ول توجہ کریسو سارے دوست۔ ہک سوہݨی جئیں، خوبصورت جئیں یار غزل ہے۔ عبدالکریم ساجن صاحب دی ہے یا مطلب زبیر ساجن صاحب شاعر دا ناں ہے۔ تاں ساکوں پل وچ نکھیڑس چا خدایا وی خدایا ہے۔ ٹھیک ہے نا، توجہ کریسو۔ انشاءاللہ ٻہوں پسند آسی۔ ساکوں پل وچ نکھیڑس چا خدایا وی خدایا ہے، ساکوں پل وچ نکھیڑس چا خدایا وی خدایا ہے۔ اوندیاں یاداں ستیندیاں ہن، اوندیں مونجھیں روایا ہے۔ ساکوں پل وچ نکھیڑس چا، ساکوں پل وچ نکھیڑس چا۔ توجہ کرائے سیف بھائی۔ میݙا ساجن سچی ڳالھ اے، پرائے آخر پرائے ہوندن۔ او اپݨا حال نہ ݙیندا ہا، او میݙے حال تے کھلدا ہا۔ او کھلدیں ہوئیں ٻݙ ویندا ہا، ول ہوش سنبھال تے کھلدا ہا۔ وے میݙے موئے ہوئے مال کوں ݙیکھ کریں، میݙے موئے ہوئے مال تے کھلدا ہا۔ میکوں اشتر اڄ تئیں سمجھ نی آئی، او کیڑھی ڳالھ تے کھلدا ہا، او کیڑھی ڳالھ تے کھلدا ہا۔ میݙا ساجن سچی ڳالھ اے، پرائے آخر پرائے ہوندن، پرائے آخر پرائے ہوندن۔ پرائیں دا ماݨ کیا کرݨے، پرائیں دا ماݨ کیا کرݨے۔ اے اپݨا ساہ پرایا ہے، پرائیں دا ماݨ کیا کرݨے۔ اے اپݨا ساہ پرایا ہے، ساکوں پل وچ نکھیڑس چا خدایا وی خدایا ہے۔ اوندیاں یاداں ستیندیاں ہن، اوندیں مونجھیں روایا ہے۔ ساکوں پل وچ نکھیڑس چا۔ ہک ٻیا ݙوہڑا توجہ کریسو، ایندے ریلیٹو ہے۔ کوئی مجرم پیار دی قید اچ ہا، او مر سڑ ڳئے تیکوں سدھ کائنی۔ سیف بھائی، اسپیشل تہاݙی نذر۔ کوئی مجرم پیار دی قید اچ ہا، او مر سڑ ڳئے تیکوں سدھ کائنی۔ اݨ واقف ہیں اوندی حالت توں، اوندے پر سڑ ڳئے تیکوں سدھ کائنی۔ وے جیڑھا پنجرا گھر ہا شیر دا، او گھر سڑ ڳئے تیکوں سدھ کائنی۔ انج ہجر دی بھا بھڑکئی سیف، اوندے گھر سڑ ڳئے تیکوں سدھ کائنی۔ سیف بھائی، انج ہجر دی بھا بھڑکئی سیف خان، اوندے گھر سڑ ڳئے تیکوں سدھ کائنی۔ ٹھیک ہے نا؟ ہک ٻیا ݙوہڑا ہے۔ ایویں تہاکوں سݨا ݙیواں۔ اعظم لشاری صاحب دی دھن اچ وادے۔ اساں پیندے پیار دی مئے ہیسے، اساں پیندے پیار دی مئے ہیسے، ساکوں جڳ سنسار نشئی آہدے۔ وے ساکوں پار اروار دے لوک سبھے، ساکوں پار اروار نشئی آہدے۔ اساں پیندوں مئے جنہاں اکھیاں چوں، ساکوں خود مئے خوار نشئی آہدے۔ وے جڳ آکھے وارث جو آکھے، افسوس اے یار نشئی آہدے۔ محبتاں کمال محبتاں۔ ٻیا حکم سیف بھائی، سانگ دی فرمائش کیتے وے پوری کر ݙتے سے، ٻیا حکم، تہاݙی خیر ہووے۔ کوڑ تے نہ مار۔ میݙا سوتر آہدے کوڑ نہ مار۔ چلو سوتر، کوڑ نہیں مریندا۔ توں ماشاءاللہ محنتی ٻال ہیں۔ کوڑ نہیں مریندا۔ بس ٻیا حکم۔ چوکھیاں، ویسے آیاں چوکھیاں ہن سوتر۔ ویسے توں میں ملتان ڳیا پئیں، اپݨے اماں ابے دا پیسہ جیکا ویسٹ کریندا پئیں۔ او میݙا مطلب ہے، محنت کر، محنت کر، جیکا اے پیسے جیڑھے لڳدے پن نا، اے کڈھ آویں، اللہ پاک تیکوں عزت ݙیوے، ٹھیک ہے نا؟ اچھا سئیں، مجھے سرائیکی دا پئے ملیر اے گیت سا، اے غلط سوال ہے۔ نہ ملیر اے اچھا سوال ہے، مجھے سرائیکی پب جی دا جو آکھے توں آہدیں، اے غلط سوال ہے۔ دلشاد ٹیچر ہے، ماشاءاللہ، گڈ یار۔ جی جی ٹیچر ہے دلشاد خان۔ ساݙا ٹیچر ہے یار، ساکوں ٻہوں گائیڈ کریندے یار۔ سیف بھائی، جݙاں میں ویڈیوز وغیرہ نہ اپلوڈ کراں نا ول میکوں، میݙے نال بھڑدے ودے، ویڈیو اپلوڈ کیتا کر۔ ڈیلی بیس تے تھی، یوٹیوب نال مخلص تھی۔ تاں ول انہیں دا آکھݨ من گھندے سے اساں۔ انہیں دا کوئی حکم اساں ٹلیندے کائنی سے۔ کیونکہ محبت دی ڳالھ ہوندی ہے نا۔ جیڑھا بندہ دلوں آکھے تاں ول انہیں دا آکھیا منݨا وی چاہیدے اور منیندے وی ہیسے۔ پب جی والی، ہائے، مجاہد سرائیکی توں میں نا پب جی کھیݙدا رہنداں۔ سوتر میں کھیݙدا ٻیٹھاں پب جی۔ کھیݙ گھنداں پب جی موبائل۔ سوتر توں کھیݙ گھندا رہندیں پب جی۔ مریں نہ۔ چھوڑ ونڄ، چھوڑ ونڄ۔ سیف بھائی، میں آپ خود پب جی کھیݙدا ہم یار۔ میں اتنی، مطلب، مسجد دے امام وی کائنمی۔ میں کھیݙدا ہم یار پہلے۔ تے ولا ایویں اچانک ہک ݙیہاڑے کاوڑ چڑھی ہے، پب جی ان انسٹال کر سٹی۔ میں کہ بندہ، مطلب، ہک تے دوستیں کوں، مطلب، ٹائم نہیں ݙے سڳدا، ݙوجھا ولا یوٹیوب کوں ٹائم نہ ݙے سڳدا پیا میں۔ ولا میں کہ چلو یوٹیوب نال مخلص تھیووں، چلو یوٹیوب کجھ ݙیسی سہی، پب جی کیا ݙیندی، پب جی اتوں دید، مطلب، گھٹدی پئی، ہر ویلے بندہ منہ سڄی ودا ہوندا ہا، ٹھیک ہے نا؟ جیویں ذال کٹیا ہووے۔ میݙی تاں اڄاں شادی کائنی تھئی۔ بندہ منہ سڄائی ودا ہوندا یار، ڈس موڈ ہوندا ہر ویلے۔ ولا ڈپریشن دا شکار تھی ونڄے انسان، کوئی بندے کوں اچھا موڈ وی نہیں ݙیندا۔ اچھا سئیں، ہݨ لکھی پئن مجاہد سرائیکی، واہ واہ، محبتاں، بہت شکریہ۔ نہ یار، پب جی بکواس ہے۔ سیف بھائی بالکل صحیح آہدے پئے وے۔ ٹھیک ہے نا، واقعی بکواس ہے پب جی۔ پب جی کھیݙݨ والے تے سمجھ ونڄو۔ جیڑھے کھیݙدے ہوسن نا، اونکوں کاوڑ لڳدی پئی ہوسی۔ باقی اوندے بعد میرے پاس ایک لڑکا جو جاب کرتا ہے، اس کا لیول بھی بیسٹ ہے پب جی میں، مگر وہ اب تقریباً پاگل ہونے والا ہے۔ اچھا سئیں، یہ پب جی بکواس گیم ہے، دماغ سے فارغ کرتا ہے۔ بالکل، بالکل، سیف بھائی صحیح آہدے پئے وے۔ اے پب جی واقعی بیکار بکواس گیم ہے۔ واقعی ڈپریشن دا شکار تھی ونڄے انسان۔ تے کوئی بندے کوں نہ دین دا راہندے، نہ مطلب دنیا دا راہندے۔ اے ڳالھ بالکل سچ ہے۔ اچھا سئیں، اوندے بعد او ظالم اپݨا حال نہ ݙیندا ہا، او اپݨا حال نہ ݙیندا۔ بالکل سیڈ، محبتاں۔ صحیح ڳالھ ہے، حقیقت دوستیں دے اڳوں سامݨے رکھو۔ سر، سر، thanks. بہت خوب یار، محبتاں سیف بھائی، ٻہوں شکریہ، نوازش۔ تساں حکم کیتے وے، اساں حکم دی تعمیل کیتے، تہاݙے حکم دی تعمیل کیتے سے، سݨا ݙتے سے۔ تابعدار سیف بھائی، بس ہݨ تساں کہیں ویلے چکر لاؤ بس۔ ولا اوندے بعد بس او ڈسکس کریسوں، پرینک وغیرہ شروع کریسوں۔ ٹھیک ہے نا، جلدی چکر لاؤ۔ چھٹی کݙاں ہوندی تہاکوں، مطلب ڈیوٹی توں؟ ڈی جی خان جاب تے جو ہوندو نا، چھٹی کݙاں ہوندی ہے، ݙسائے۔ مجاہد سرائیکی آہدا پیا ملیر، میں بسترے دے وچ پڄ ڳیا، ہݨ نیٹ ٹھیک تھی ڳئے۔ واہ واہ ملیر، تیݙی زندگی دی فل خیر ہووے۔ بسترے اچ ہی پہنچ ڳئیں، ولا ہی نیٹ سیٹ ویندا پئے، چنڳا ویندا پئے، تاں ایندے کنے ٻیا خوشی والی کیا ڳالھ ہوندی ہے۔ اگر نیٹ صحیح نہ چلے ملیر، ہک اپݨے آپ کوں اپݨے سر پکڑ تے دیوار اچ ماریں، نیٹ ورک اݙا ہوسن۔ اچھا سئیں، ملیر میݙے چینل کا ݙسا ݙیو۔ یار سیف بھائی، سارے دوست، اے اپݨا مجاہد سرائیکی، ٻہوں اچھا یوٹیوب چینل ہے انہیں دا، تے سارے دوست وی ہن، تے بالکل ملیری والا کھاتہ ہے۔ انہاں دے چینل تے وزٹ کرائے، کوئی ہوون غلطیاں تے ول تھوڑا ٻہوں گائیڈ وی کرائے، تہاکوں واٹس ایپ نمبر میں ݙے ݙیساں، ٹھیک ہے نا؟ تے انشاءاللہ ٻہوں اچھا ویڈیوز بݨے یار، لیکن ہے نواں نواں، ایں بندے کوں مطلب غلط گائیڈ وی ڈھیر بندے کرن۔ اچھا سئیں، آئے وے گھر، گھر سڑ ڳئے۔ واہ یار، محبت ہے سیف بھائی۔ اچھا سئیں، وعلیکم السلام آمنہ رباب vlog, welcome on our YouTube channel Saraiki Ronak. Sister کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ پاک آپ کو خوش رکھے۔ Thank you ہمارے چینل پہ آنے کا۔ اچھا سئیں، سیف ٹھیک۔ مجاہد سرائیکی کا انٹروڈکشن۔ مجاہد سرائیکی یار اپݨا ضلع ڈی جی خان، اپݨا ضلع ملتان ہے انہیں دا، تے تحصیل جلال پور پیرل دی ہے، ٹھیک ہے نا؟ اے اپݨا کنوں وی ہے اور اوندے بعد میݙا اپݨا پیارا دوست وی ہے، ٹھیک ہے نا؟ ٻہوں اچھا انسان وی ہے۔ اللہ پاک انہیں کوں بے شمار کامیابیاں ݙیوے، آمین۔ اچھا سئیں، اوندے بعد سیف ٹی وی، پب جی پاگل کر دیتا ہے، باقی تو کوئی مسئلہ نہیں ہے۔ جی جی بالکل، پاگل کر ݙیندے، باقی ٻیا تے کوئی مسئلہ نہیں تھیندا۔ مسئلہ تے ٻہوں وݙا تھیندے سیف بھائی۔ میں وچ ویڈیو ݙٹھم، ہک عورت مطلب ہے پب جی کھیݙدے کھیݙدے اوندے ہتھیں اچ پسٹل آندے، تے او اپݨے چار بھیݨیں کوں قتل کر ݙیندی ہے۔ جیلے او پکڑی کھڑی تے ولا پولیس والے ولا پکڑی کھڑے ہن، تے نیوز رپورٹر جیڑھا ہوندے نا نمائندہ اینکر، تے او پچھے سی بھئی توں کتھاں آئی کھڑی؟ میں اپݨے گھر ٻیٹھی ہاں۔ حالانکہ او کھڑی جیل اچ ہئی، پکڑی کھڑی ہئی۔ بھیݨیں دا پچھے، ٻیلی بھیݨیں کوں قتل کیتی، کیوں کیتی؟ میں کیتا، میں تے کائنی کیتا۔ بھیݨیں میݙے گھر ہن، بھیݨیں میݙے ٻیٹھن۔ اے حال ہے، اتنی بندہ مینٹل تھی ویندے، اللہ معافی ݙیوے۔ اچھا سئیں، چھٹی کا مسئلہ نہیں ہے، چھٹی کا مسئلہ نہیں ہے، جب کریں۔ سیف بھائی، میں تہاکوں آہدا پیاں بھئی، تہاݙا جݙاں دل آکھے، میں تاں تہاکوں ٹائم ݙے ݙتے، جݙاں دل آکھے، ہک ݙینہہ پہلے میݙے نال رابطہ کریسو، ہک ݙینہہ پہلے، کیونکہ میں وی اکثر ٹور شور تے ہونداں، کہیں ویلے کتھاں، کہیں ویلے دوستیں کوں، کیرھے دوست کوں ٹائم ݙتا، کہیں ویلے کیرھے کوں، کہیں ویلے انجوائے خاطر نکل ڳیا، تیں وجہ کنے ہک ݙینہہ پہلے رابطہ کر گھنو، ضرور ہو، welcome, دل دے گہرائیں کنے خوش آمدید۔ اچھا جی، میں بھی ملتان سے ہوں بھائی جان۔ ماشاءاللہ، ماشاءاللہ، آمنہ رباب صاحبہ، سسٹر، آپ بھی ملتان سے ہیں، ماشاءاللہ۔ ملتان تو بے حد خوبصورت سٹی ہے اور ہمیں بہت عزیز ہے ملتان شہر۔ میں ڈیرہ غازی خان سے ہوں، تو ملتان ایئرپورٹ سے بھائی وغیرہ آتے ہیں نا سعودی عرب، ادھر جاتے ہیں۔ اس کے بعد ہم جب PSL ہوتا ہے تو ملتان سلطان کا میں بگ سپورٹر ہوں، ٹھیک نا؟ کرکٹ ٹیم ہوتی ہے نا ہماری ملتان کی، ملتان سلطان، ہم ہیں ملتان کے سلطان۔ میں ملتان کو ہر سال سپورٹ کرتا ہوں۔ اچھا جی، سیف ٹی وی۔ اوکے سر، تابعدار مجاہد بھائی۔ ٹھیک ہے سیف بھائی، محبتاں، کمال محبتاں۔ انہاں دے چینل دا وزٹ کرائے۔ باقی اوندے بعد سیف بھائی آہدے پئن، غلطیاں تو ہم نہیں نکال سکتے بھائی، کیونکہ ہم عام یوٹیوبر ہیں۔ نہیں، نہیں، سیف بھائی، تساں ماشاءاللہ سینئر یوٹیوبر ہیوے، ٹھیک ہے نا؟ میݙے کنے تے تہاݙا چینل پہلے دا ہے نا، اور اوندے بعد تہاکوں ہک ہک غلطی نظر آ ویندی ہے۔ اور تساں گائیڈ وی ہر انسان کریندے وے، تہاݙے محبت ہن۔ صحیح ڳالھ، اللہ پاک تہاکوں بے شمار خوشیاں عطا فرماوے، آمین۔ باقی سیف ٹی وی، آمنہ welcome. سیف بھائی تہاݙا welcome کریندے پئن۔ آمنہ رباب صاحبہ تہاݙا محبت ہن، سیف بھائی ساݙی لائیو تے welcome کیتے وے۔ اچھا سئیں، چنگی نمبر 5 سے، چنگی نمبر 5 سے، پنج کولوں ہے وے تساں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو کہیں ویلے چنگی تے چکر لا گھنسوں۔ چنگی ݙٹھی ہوئی میݙی اپݨی کائنی۔ سرائیکی تے سمجھدے ہوسو نا تساں، آمنہ رباب صاحبہ ݙسائے ولا ہے، کیونکہ ملتان تاں ہے وی سرائیکی۔ کجھ بندے ہوندن جیڑھے مطلب سرائیکی نہیں الا سڳدے، او اکثر شہری مطلب اردو الیندے رہ ویندن نا۔ اچھا جی، بستی شالی۔ اے سئیں ساݙے پیارے دوست آ ڳئے، حاجی عمر گازر صاحب آ وے آدے، ایندی نیندر ہݨ اکھڑی ہے۔ جوان ہݨ ول لائیو تے آ ڳئے، محبتاں سئیں، بہت شکریہ عمر بھائی، گڈ ہو گیا۔ سیف بھائی آدھے پئن، بھائی میں مذاق کر رہا ہوں، ناراض نہ ہونا، آپ کے سبسکرائبر کے ساتھ، جسٹ جوکنگ۔ نہیں نہیں یار سیف بھائی، ایہ تلاں او پچکی میں آہدا رہنداں چھوٹے نوں، چھوٹے نوں آہدم پچکی، پچکی تلاں میں ناراض نہیں تھیندا۔ تساں ضرور ٻٹاں گپاں لاؤ، سوال کرو، جواب پچھو، تساں میݙے سبسکرائبر کنے، میݙے انشاءاللہ سبسکرائبر ناراض تھیوݨ والے کائنی، او اچھے انسان ہن، ٹھیک ہے نا، میں ڄاݨدا۔ اچھا، اوندے بعد عمر آندا پیا، عمر خان welcome ہو ڳیا۔ سیف ٹی وی، آپ ڈی جی خان آ سکتے ہو؟ جی جی، ضرور ضرور۔ سیف بھائی، میݙا کل کوں شاید چکر لڳے، تھی وی سڳدے، نہیں وی تھی سڳدا او، کیونکہ میں ہک ڈگری مکمل تھی ڳئی نا، بی ایس ماسٹر دی، 16ویں دی، او تھیسز وغیرہ میݙے تھیندے پئے ہن۔ انشاءاللہ میں ول ہوں سلسلے دے وچ آوݨا ہی میں۔ ول ایݙو مکان وی بݨدے پئن، اتھاں وی تھوڑا بہت ٹائم ݙیوݨا پوندے۔ ہیں وجہ کنے اگر رک ونڄاں تے تھی سڳدے۔ باقی سوموار والے ݙینہہ لازم میں آوݨے۔ سوموار جیڑھا آندا پئے نا، اڄ منگل آ، بس ایہ ترے چار ݙینہہ جکن اے گزر ویسن۔ باقی سوموار انشاءاللہ میں لازم آندا پیاں۔ اچھا، آمنہ رباب ولاگ آہدن جو سیف بھائی آپ بھی آئیں میرے ولاگ پہ، میں کل آپ کو ڈن کر، کیا؟ آپ کو ڈن کر دوں گی انشاءاللہ۔ اچھا اچھا، سیف بھائی تہاکوں آہدے پئن آمنہ رباب صاحبہ بھئی تساں وی آ ونڄو میݙے چینل تے، ٹھیک ہے نا؟ آ ونڄو، انہاں دے چینل کوں سبسکرائب کر گھنا ہے سیف بھائی، ضرور سپورٹ کرائے۔ اچھا ویڈیوز بݨیندن، میں ݙٹھے، میں انہاں دے چینل دا وزٹ کیتے، ٻہوں اچھا ویڈیوز بݨیندن۔ جی جی، میکوں ٻہوں پسند آندین ویڈیوز۔ اچھا سئیں، ادھا میں ٹکٹ لوا آیا۔ نہ کر یار، حاجی عمر گازر، توں اگر ٹکٹ لوا آیا تاں بچسیں کائنا میݙے کنے۔ اے سیف بھائی، بستی شالی والا اے دوست ہے میݙا، قریبی دوست ہے۔ تے اے مطلب عمان ہوندے، ٹھیک ہے نا؟ تے شادی شدہ وی ہے۔ تے ایں وجہ کنے ذال دی مونجھ آ ڳیا سی، ولا اتھوں کنے مطلب ٹکٹ گھدے سی۔ ٹکٹ گھدے سی، ولا آ ڳیا۔ ہݨ مونجھ لا گھدے، سوہݨا دے سئیں میں ٹکٹ لوا گھدے، ولا عمان ونڄݨ دی۔ میں کہیا ماما ہݨ نہیں ونڄݨا، بزنس کر اتنی کہ صاحب شاید رہے، اللہ دا بندہ۔ اچھا سئیں، مذاق کراں پیا عمر بھائی، ناراض نہیں تھیوݨا، معذرت، تھوڑا جی خلاصہ ہونا چاہیے، ٹھیک ہے نا؟ اچھا، تھوڑی تھوڑی سمجھ آتی ہے۔ اچھا اچھا، آمنہ رباب صاحبہ، ماشاءاللہ آپ کو تھوڑی تھوڑی سمجھ آتی ہے، ماشاءاللہ۔ سرائیکی ویسے آپ سیکھیں صحیح، کیونکہ آپ سرائیکی سٹی میں رہ رہی ہیں، تھوڑا بہت بالکل آپ کو سمجھ آتی ہوگی۔ اچھا جی، اس کے بعد سیف بھائی کہتے ہیں، آمنہ ڈن ہو گیا، but how I can search YouTube on YouTube؟ ٹھیک ہے، ٹھیک ہے سیف بھائی، ضرور ضرور تساں سرچ کرائے انہیں دا یوٹیوب چینل آمنہ رباب ولاگ۔ ضرور انہیں دے چینل دا وزٹ کرائے۔ بہت شکریہ۔ اچھا جی، سیف بھائی آہدے پئین، ہاں ہاں، چنڳی۔ چنڳی گلران، میݙا کم ہے، توں لوکیشن گھن بس غفار۔ سیف بھائی، لوکیشن گھندے پیوں بس انشاءاللہ، اگر تہاݙا کم ہے تاں۔ اساں ایہا ڳالھ ہے، چنڳی پھر پھر تے ول آسوں۔ کیویں؟ کینجھی ہے چنڳی بھائی؟ آمنہ رباب صاحبہ، ناراض بالکل نہیں تھیوݨا، معذرت ڈھیر ساری پہلے۔ اچھا سئیں، واہ واہ تے واہ واہ۔ عبدالشکور بھائی ولا ساݙے چینل تے آ ڳئن، ٻہوں شکریہ اور welcome back ہو ڳیا عبدالشکور بھائی، دل دے گہرائیں دے نال۔ اے دل ہے، دل دے گہرائیں دے نال تہاݙا ولا welcome back. اچھا جی، مجاہد سرائیکی آہدا پئے، ہاں ہاں، سویٹ ملیر، محبتاں ملیر، کمال محبتاں، تہاݙی خیر ہووے، مجاہد سرائیکی۔ اچھا جی، آمنہ رباب صاحبہ آہدی پئین، سیف بھائی، سمجھ نہیں آئی آپ نے کیا لکھا ہے۔ آمنہ رباب صاحبہ، وہ مذاق کر رہے ہیں، وہ کہہ رہے ہیں کہ آپ غفار بھائی اپنا لوکیشن پوچھیں، چنگی نمبر اپنا 5 سے میرا کام ہے، تو آپ بس لوکیشن پوچھیں، پھر ساتھ چلیں گے۔ تو وہ یہ کہہ رہے ہیں، مذاق کر رہے ہیں۔ شاید دیکھا بھی نہیں ہوگا سیف بھائی۔ سیف بھائی کو تو میری طرح گھر نہیں جانتے۔ نہیں، نہیں جانتے ہیں۔ سیف بھائی ہمارے فخر ہیں۔ اچھا جی، سیف بھائی کہہ رہے ہیں، آمنہ، آپ کا چینل لنک، آپ کا چینل لنک پوچھ رہے ہیں سیف بھائی۔ بہت شکریہ سیف بھائی، ساݙی لائیو تے کمنٹ کیتے وے۔ اڄ ٻہوں سارا ٹائم ݙتی ٻیٹھے وے، گھنٹے کنے اتوں تھی ڳئے۔ تہاݙے محبتاں بے حد، میں ایں چیز دا بے حد دل دے گہرائیں کنے مشکور ہاں سیف بھائی، قیمتی ٹائم ݙتے وے۔ اور مجاہد بھائی، تساں وی اپݨا قیمتی ٹائم ݙتی ٻیٹھے وے۔ جیلے دا میں مطلب لائیو آیا ہوں، ویلے دا تساں ݙیہدے ٻیٹھے وے۔ مجاہد بھائی اور سیف بھائی، تہاݙے دل دے گہرائیں کنے بہت شکریہ، محبتاں۔ اور اوں دے بعد آمنہ رباب صاحبہ ویلکم، حاجی عمر گازر صاحب ویلکم ہو ڳیا، اور عبدالشکور بھائی کمال محبتاں، welcome back. اچھا سئیں، ہم پنجابی ہیں بھائی جان۔ سیف بھائی، او آہدے پئین جو ہم پنجابی ہیں بھائی جان۔ اچھا اچھا، پنجابی وے، ماشاءاللہ۔ چلو، پنجابی وی ٹھیک ہے، بہترین۔ پنجابی لوگ، سیف بھائی، جیویں میں تہاکوں پہلے آہدا پیام بھئی، پیر پرست ٻہوں ہوندن، پیراں کوں ٻہوں منیندن اور درباریں دیاں ویڈیوز وغیرہ ݙیہدن، ٻہوں ݙیہدن۔ تے میں ول سیف بھائی ویسے ونڄݨے شاہ رکن عالم سئیں دی دربار تے، شاہ شمس تبریز رحمۃ اللہ علیہ سئیں دی دربار تے ونڄݨے، ڈاکومنٹری ویڈیو بݨاوݨی ہے ویسے۔ تاں ول پنجابی تاں ٻہوں سارے ݙیہدن ویڈیوز، اینجھیاں ویڈیوز۔ اچھا سئیں، سیف ٹی وی لائیو سے چینل پہ نہیں پہنچ سکتے۔ ہاں ہاں، بالکل سیف بھائی، لائیو کنے بندہ چینل تے واقعی نہیں ونڄ سڳدا۔ رپورٹ the option ہوندے یا مطلب ہے بلاک the option ہوندے، بالکل۔ ݙوجھے موبائل تے میں کمنٹ پڑھدا ٻیٹھاں، ہک دفعہ ولا دوستیں کوں ݙس ݙیواں۔ اچھا جی، اوندے بعد بستی شالی لکھدا پئے، حاجی عمر گازر، ادا واقعی میں ٹکٹ لوا آیاں قسم سے۔ وت قسم چاتی ٻیٹھیں، قسماں تے روزانہ کھاندا رہندیں۔ قسماں نہ کھا ماما۔ اے جݙاں ٹکٹ ہوسی نا، جݙاں توں ویندا پیا ہوسیں، اوں ݙیہاڑے تک میں ٻدھ تے ایݙے دریا دے پروں سٹ ہوساں، ٻیٹ دے وچ۔ متاں آکھیں اساں کوئی گھٹ امیر ہوں۔ تیکوں ٻدھ تے اݙے دریا دے پروں چا سٹیساں۔ توں آ ݙکھاویں کیویں ہوندے، کیویں توں مان ویندیں۔ تسی پنجابی ہو؟ اچھا، پھر تاں تسی میرے چینل نوں پسند کر لیں گے، مینوں یقین ہے۔ جی جی، بالکل سیف بھائی، آپ کی ویڈیوز کو آمنہ رباب صاحبہ بالکل پسند کریں گی، کیونکہ پنجابی لوگ بہت پیر پرست والی، درباروں والی ویڈیوز دیکھتے ہیں۔ صحیح ہو گیا، گڈ ہو گیا۔ سیف بھائی، چوکی پہ ولاگ تو بن سکتا ہے نا بھائی؟ چنگی پہ، چنگی لکھے وے، چوکی لکھیا پئے۔ اچھا، چلو، عینک کھا ڳئے وے۔ چنگی پہ ولاگ تو بن سکتا ہے نا بھائی، یہ کم ہے کیا؟ بالکل، بالکل۔ صحیح ڳالھ ہے، بالکل سیف بھائی، چنگی تے چلو ٻیا کجھ نہ، ولاگ واقعی بݨ سڳدے، بے شک۔ چلو ولاگ بݨا گھنسوں، کہیں ویلے ٹائم کڈھو بس۔ آمنہ رباب صاحبہ تے ماشاءاللہ اچھا ویڈیوز بݨیندن۔ چکر لوائے انہاں دے چینل تے وی، تے چنگی نمبر 5 تے وی ڄلسوں۔ اچھا سئیں، آمنہ رباب ولاگ، کوئی مسئلہ نہیں بھائی جان، ویلکم، سلامت رہیں۔ بہت بہت شکریہ آمنہ رباب صاحبہ۔ سیف بھائی کہہ رہے ہیں، آمنہ ایک ریکویسٹ ہے آپ سے، پلیز مجھے ایک بات بہت، کیا، ایک بات بہت ناپسند ہے۔ کیا ناپسند ہے سیف بھائی، ݙسو؟ وہ کیا ہے؟ آمنہ رباب صاحبہ پچھدی پئین۔ کیڑھی ڳالھ تہاکوں ناپسند ہے، ݙسائے۔ مجاہد سرائیکی، ملیر سٹینڈ لا گھن، ہتھ تیݙا تھک ویسی۔ ملیر سٹینڈ یار بھل آیا، اوپر ٻیاں جئیں ہن، تے اوں ݙینہہ مطلب لاتے جا ڳالھ ہی بھل ڳیا۔ ویسے تے اے وی کھڑے ہن چا، اتھاں کنے چا رکھاں ہک جا تے، ایں جا تے چا رکھاں موبائل، لیکن ہتھ نہیں تھکدے ملیر، اساں کنوں ہیسے۔ اے ہک موبائل دا وزن اساں نسے برداشت کر سڳدے۔ ملیر ادھ پا دا جیکا ہوسی، پا دا تو تھوڑا جیہا زیادہ ہوسی۔ اچھا سئیں، تھکدے نسے ملیر، مجاہد سرائیکی تیݙی زندگی دی فل خیر ہووے۔ اچھا سئیں، سیف بھائی آہدے پئین، آپ کتنے سبسکرائبر ہیں آپ کے؟ سیف بھائی او ݙسیندے پئین آمنہ رباب صاحبہ بھئی 226 سبسکرائبر ہیں۔ اس کے بعد سیف بھائی کہہ رہے ہیں، لائیو آنا ہو تو سٹریم یارڈ سے آیا کریں، وہاں سبسکرائبر کو لائیو پہ لا سکتے ہو۔ اچھا سیف بھائی، یعنی مطلب سبسکرائبر گھٹ ہوون ول او کیڑھی سٹریم استعمال کرن؟ سٹریم یارڈ۔ چلو چلو، اے وی مجاہد خان تیݙے وی علم وچ ہووے پیا۔ تے اوندے بعد سیف ٹی وی آہدے پئین بھئی 5 نہیں، 6 ہے چنگی۔ نہیں نہیں یار، 5 لکھا تھا یار۔ آمنہ رباب صاحبہ نے لکھا تھا چنگی نمبر 5 سے۔ مجھے یاد ہے بھائی جان، بھائی جان، ہم بھولتے نہیں ہیں، بھولتے نہیں ہیں ہم۔ مجاہد سرائیکی، ہا ہا ہا، اے ڳالھ ہے۔ جے جے، اے ڳالھ ہے، مجاہد سرائیکی، تیݙی زندگی دی فل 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 خیر بھائی۔ مریں نہ، میری وستی والے آہدن، جیڑھے مریں مس کال ݙیویں پہلے۔ توں ایویں کریں، مجاہد سرائیکی، جیڑھے مردا پیا ہوویں مس کال ݙے، اگر بیلنس ہووی تاں۔ بھائی۔ اچھا سیف بھائی، اچھا، اے ڳالھ ٻہوں ناپسند ہے جیڑھا مطلب اے آمنہ رباب صاحبہ تہاکوں بھائی آہدے ٻیٹھن، بھائی والی بات ناپسند ہے۔ صحیح، گڈ ہو ڳیا۔ شاید آمنہ رباب صاحبہ میں نہ ہن وی شادی شدہ، اے وی تہاݙے علم وچ ہووے سیف بھائی۔ کیونکہ میں انہیں دے ہک ݙو کیا بلکہ ڈھیر سارے ویڈیوز ݙٹھے نے، جیندے وچ اے کوئی شاید میں نہ عالمہ the course we کیتی ودن۔ ہاں، اے وی تھوڑا ٻہوں ہے علم وچ۔ اچھا، اوندے بعد مجاہد سرائیکی، اساں تھکدے نہیں، کنوں زندہ باد۔ جی جا، بالکل مجاہد بھائی، محبتاں تہاݙیاں، اساں کنوں زندہ باد۔ اساں کنوں قوم دے شیر ہیسے، اساں تھیندے ٻہوں دلیر ہیسے۔ اے میں تھوڑا جیہاں گیت دا ہک مکھڑا لکھیا ہم، اڄاں مزید بݨاوݨا ہے اینکوں۔ اساں کنوں قوم دے شیر ہیسے، اساں کنوں قوم دے شیر ہیسے، اساں تھیندے ٻہوں دلیر ہیسے۔ ݙردے سردے کوئی کنے کینسے۔ ݙرݨا صرف اللہ پاک دی ذات کنے چاہیدا ہے، اور ݙردے وی ہیسے۔ میں سٹریم یارڈ سے لائیو آیا کرتا ہوں، ایٹ اے ٹائم پانچ سبسکرائبر کو لائیو پہ لے سکتے ہیں۔ اچھا اچھا، ماشاءاللہ۔ ایٹ اے ٹائم پنج سبسکرائبر کوں گھن تے آ سڳدے بندہ سٹریم یارڈ تے۔ بہت اچھی ایپلیکیشن ہے پچھے۔ پہلے ݙساؤ جیلے میرے مطلب 1000 سبسکرائبر کائنا ہن، میں ول ایہا سٹریم استعمال کراں۔ چلو ہݨ وی بہترین ہے، گڈ ہو ڳیا۔ اچھا کیتے وے۔ آمنہ رباب صاحب آہدے پن، 5 اور 6 کے بیچ میں ہے میرا گھر۔ اچھا اچھا، ماشاءاللہ ماشاءاللہ، آپ کا گھر چنگی نمبر 5 اور 6 کے درمیان میں ہے آپ کا گھر۔ اوکے ہو گیا۔ چلو کبھی چکر لگائیں گے اگر زندگی ہوگی تو۔ آئیں بھی تو ہمارا کوئی جاننے والا تھوڑی ہے ادھر۔ ہم تو بس چنگی نمبر 5 اور 6 کی ویڈیوز بنا کے چلے آئیں گے۔ سیف بھائی کیسے؟ ہے نا؟ صحیح بات کر رہا ہوں نا؟ اچھا جی، مجاہد سرائیکی آہدا پئے، ہاں ہاں، ملیر ان کی شادی ہو گئی ہے، ٹھڑک نہیں مارنی۔ بالکل بالکل سیف بھائی، ٹھڑک نہیں مارنی، ٹھیک ہے نا؟ انہاں دی شادی تھی ڳئی ہے، شادی شدہ ہن بیسیکلی پہلے کنے۔ تہاکوں آہدے پن بھئی ہݨ ٹھڑک مارݨ ختم کر ݙیو، شادی شدہ ہن۔ آمنہ رباب صاحبہ ناراض نہیں تھیوݨا۔ اے سارے دوست ہن، بھائی ہن، تے ول ٻٹاں گپاں لئی رہندن۔ اچھا جی، جی جی بھائی جان۔ اچھا، آمنہ رباب صاحبہ، بہت شکریہ، آپ کمنٹ کر رہی ہیں ہمیں۔ مجاہد سرائیکی آہدے، ہاں ملیر، لکھ اینکوں مکمل۔ جی جی مجاہد سرائیکی، انشاءاللہ ملیر بہت جلدی ایں سانگ کوں مکمل کریساں۔ اور میرا ارادہ وی ہے بھیا اپݨے اے جیڑھا سانگ ہے نا کنوں قوم دا، اے آکھ تے پچھے والا انشاءاللہ گلوکاری کوں ٹھپ ݙیسوں۔ گلوکاری کنے یار تھکا وداں میں، بے حد تھکا وداں، صحیح ڳالھ ہے۔ توبہ کرݨ چاہنداں میں۔ اے جیڑھا اڳے دوست آیا پیا نا، بستی شالی، حاجی عمر گازر صاحب شاید ہݨ وی سݨدے ٻیٹھے ہوون، تاں اے بندہ رات خواب وچ ݙٹھس، میں عمرے تے ویندا پیاں۔ سݨی وے، میکوں ݙٹھس خواب دے وچ بھئی میں عمرے تے ویندا پیاں۔ میں تاں قسم نال میں یقیناً بے حد بے تاب ہاں، جیویں بندہ ہوندے نا، حسرت ہوندی ہے، ہک خواہش ہوندی ہے عمرے دی۔ میں اتنی مطلب سوہݨے دے گھر کوں ݙیکھݨ خاطر ترسدا ٻیٹھاں، بے تاب ہاں۔ دعا کرو اللہ پاک میکوں وی جلدی گھن ونڄے تے پہلے تہاکوں گھن ونڄے، کیونکہ پہلے ٻنہیں دا بھلا سوچو تے بعد وچ اپݨا تھیندا رہندے۔ ٻنہیں دا بھلا سوچیسوں تے اپݨا تھیسی۔ اچھا جی، سیف ٹی وی، آمنہ مذاق کر رہا ہوں، محسوس نہ کرنا پلیز۔ جی جی، آمنہ صاحبہ، آپ ناراض بالکل نہیں ہونا، مذاق کر رہا ہے سیف بھائی۔ آمنہ رباب صاحبہ کہتی ہیں، آپ کل میرے ولاگ پہ آئے تھے۔ جی جی، آمنہ رباب صاحبہ، کل میں آپ کے ولاگ پہ آیا تھا، تو شاید وہ وہی چینل ہے نا، ٹبہ سلطان آپ جا رہی تھیں شاید، ہے نا؟ وہ ولاگ میں نے آپ کا دیکھا ہے، ٹبہ سلطان، ٹھیک ہے نا؟ آپ نے کہا تھا کہ میں ادھر عالمہ کا کورس کیا ہے، یہ بات مجھے معلوم ہے۔ آپ رکشے پہ جا رہی تھیں اور اس کے بعد آپ کے پاس، آپ کے مطلب گاؤں میں سواریاں بہت کم ہوتی ہیں، بس رکشہ یا ایسے رہتے ہیں، بائیک وغیرہ شاید کم ہے، ہے نا؟ اللہ پاک آپ کے مال دولت میں اضافہ فرمائے، برکت ڈالے، آمین۔ ہماری دعائیں آپ کے ساتھ ہیں۔ اچھا جی، اڳلا کمنٹ، عبدالشکور۔ اور سݨاؤ غفار بھائی؟ بالکل ٹھیک، الحمدللہ، اللہ پاک دے احسان۔ عبدالشکور بھائی، تساں ٹھیک ہو؟ طبیعت سا ٹھیک ہے؟ ݙیو حال، کیویں گزردی پئی زندگی؟ کوئی ٹینشن تے کائنی؟ ݙسائے، کوئی ساݙے لائق ہووے تاں ایویں بلا جھجک ساݙے نال رابطہ کریسو، جتنی تھی سڳسی اساں او مسئلہ حل کرݨ دی کوشش کریسوں۔ باقی ساݙے نال تہاݙیاں دعائیں ہوون پیاں، اور ساݙیاں ویڈیوز جیویں ہݨ تساں ݙیہدے وے نا، ایویں بس ویڈیوز وغیرہ ݙٹھی رہوائے، یا جیلے ویڈیو آوے تاں ول اوں ویڈیو the link کوں شیئر کر ݙتا کرو۔ محبتاں ہوسن، کیونکہ تساں غیر ملک ٻیٹھے وے، پاکستان دے پنج بندے کیا 10 بندے ݙیکھن ٻیٹھے ویڈیو ساݙی، تے غیر ملک دے ݙو ݙیکھن ٻیٹھے، او برابر تھیندن ونڄ۔ ٹھیک ہے نا؟ لہذا ساݙی کوشش ہوندی ہے، ساݙی دعا ہوندی ہے بھئی جیڑھے وی پاکستانی یوٹیوبر ہن، انہیں دیاں ویڈیوز غیر ملکیں وچ ڈھیر ݙٹھیاں ونڄن۔ ہے نا سیف بھائی، میں صحیح آہدا پیاں؟ اچھا، آمنہ رباب صاحبہ آہدے پئے، میں خود بہت مذاق کرتی ہوں، کوئی مسئلہ نہیں، آپ پھر بھی بھائی جان ہیں۔ سیف بھائی، سݨ گھدے وے نا؟ ولا وی تساں بھائی جان ہی وے، مذاق او خود وی کریندن۔ آمنہ رباب صاحبہ۔ اچھا جی، سیف بھائی، ہاں ہاں ہاں۔ آمنہ، مجھے بھائی والا کمنٹس آپ کا شو بھی نہیں ہوتا۔ صحیح، صحیح۔ اچھا، جیڑھے کمنٹ اچ مطلب اے سیف بھائی، لکھی پئے ہوون نا، آمنہ رباب صاحبہ بھائی، آپ میرے بھائی ہو، تو او تہاکوں واقعی کمنٹ سمجھ کائنا آندا ہوسی، بلکہ ظاہر وی نہ تھیندا ہوسی، شو نہ تھیندا ہوسی۔ صحیح ڳالھ ہے۔ سݨ، سݨ مجاہد سرائیکی، سیف بھائی دیاں مذاقاں۔ مجاہد سرائیکی آہدے، واہ واہ، ماشاءاللہ ملیر، اللہ تیکوں بھڄیسی، بھڄیسی، پچیسی وی سہی، انشاءاللہ۔ جی جی ملیر، انشاءاللہ، انشاءاللہ، بہت جلدی انشاءاللہ اللہ پاک اپݨے در تے ضرور سݙویسی اور تمام گناہیں دی اساں توبہ کریسوں۔ انشاءاللہ، اے گلوکاری جیڑھی کریندا نا میں، انشاءاللہ اے ٹھپ ݙیساں۔ ٹھیک ہے نا، اللہ پاک بس جلدی سݙواوے۔ بے تاب ہاں میں۔ آمنہ رباب صاحبہ کھلدیاں پئن، سو فائن، اوکے، اوکے۔ خوشحال رہو آپ، ہماری دعا ہے۔ سیف ٹی وی کہہ رہے ہیں کہ غفار بھائی، ایک بات بتاؤ، آمنہ کو میری باتیں، کیا؟ آمنہ کو میری یہ باتیں بتائیں گے آپ؟ پتہ کیا؟ غفار بھائی، ایک بات بتاؤ، آمنہ کو میری بتائیں گے آپ؟ پتہ ایویں لکھی پئے نا۔ کیا ݙساؤں سیف بھائی؟ آمنہ رباب صاحبہ، یہ سیف بھائی ہمارے دوست ہیں اور سینئر یوٹیوبر ہیں ماشاءاللہ۔ یہ شارٹ ویڈیوز وغیرہ بناتے ہیں اور اپنے چینل پہ اپلوڈ کرتے ہیں۔ تو 200 ڈالر اس بھائی نے کما بھی لیا ہے اور کھا بھی گئے، ٹھیک ہے نا، اکیلے اکیلے، مٹھائی تک بھی نہیں کھلائی۔ جب ملیں گے تو فیصلہ تب ہوگا، ایک ایک ڈالر کا حساب لیں گے۔ مٹھائی تو کھائیں گے بھائی جان، سیف بھائی، آپ خوش نہ ہوں، مٹھائی کھائیں گے آپ سے۔ اچھا جی، سیف بھائی کہہ رہے ہیں، ماشاءاللہ، عالمہ کا کورس، واہ یار، کاش ان کی شادی نہ ہو چکی ہوتی، کیونکہ مجھے ایک عالمہ چاہیے as a life partner, seriously. بالکل، بالکل، سیف بھائی، صحیح ڳالھ ہے، ہووݨا وی چاہیدا ہے۔ اڄ کل میں، قسم نال میں ایہا چیز سوچی ودا، میں بھئی جیویں پڑھیاں لکھیاں ہوندن نا، سکول 16ویں 16ویں پڑھیاں ہویاں ہوندن، انہیں کوں گھٹ ودھ شعور ہوندے۔ میں اے چیز سوچے بھئی کوئی ہووے، قرآن پاک پڑھی ہوئی ہووے، میں انہاں نال شادی کر گھنساں، ٹھیک ہے نا؟ باقی تہاݙی ٻہوں اچھی سوچ ہے۔ لائف پارٹنر ہووے تاں ول ہک تے حافظہ ہووے، ولا جیندی ذال مطلب ہے عالمہ ہووے، اوندا کیا مقام ہوسی یار؟ او کتنی مطلب اپݨے ٻالیں دی پرورش اچھی کریسی اور اپݨے پئے کوں سنبھال ویسی۔ بندہ مطلب خوش قسمت ہوندے جیڑھا عالمہ نال شادی کرے۔ بے شک انہیں دے جیڑھے شوہر ہن، خوش نصیب ہن۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے، آمین۔ اچھا جی، سیف ٹی وی کہہ رہے ہیں، بھائی آپ اس کے غفار میں صرف، اچھا سیف بھائی، میں غفار، میں مطلب انہیں دا بھائی ہاں، تساں کہن وے۔ چلو یار، میں بھائی ہاں، میں من گھندا، میں بھائی جان ہاں۔ وہ میری سسٹر ہیں، اللہ پاک ان کو سلامت رکھے۔ اچھا سئیں، آمنہ رباب صاحبہ کہتی ہیں، اور بھی بہت عالمہ ہیں، عالمہ ہیں، آپ کو ضرورت ہے تو بتائیں۔ جی جی، سیف بھائی، آپ بتاؤ نا، اگر آپ کو عالمہ کی ضرورت ہے تو آپ بتائیں آمنہ رباب صاحبہ کو، وہ رابطہ کرا دیں گی۔ انشاءاللہ آپ کی شادی بہت جلد ہو جائے گی پھر، ٹھیک ہے نا؟ آپ بتائیں۔ اچھا جی، مجاہد سرائیکی کہہ رہا ہے، ہاں ملیر، میں سݨدا پیاں، ہݨ کمنٹس وی شو نہیں، وہ آپ کی سسٹر ہے۔ جی ہاں، جی ہاں، بالکل، بالکل، سسٹر ہے یار، کیونکہ ساݙے یوٹیوب چینل دا حصہ ہے اور ساݙی فیملی the حصہ ہے۔ اساں بے حد دلوں قدر کریندے ہیں، ٹھیک ہے نا؟ بالکل، ایندے وچ کوئی شک نہیں، ساݙی بھیݨ ہے۔ اچھا جی، سیف ٹی وی، جی جی، مجھے ایک عالمہ چاہیے۔ اچھا جی، اسے صبح سے شام تک وزٹ کرواؤں گا، کھانا خود بناؤں گا، اسے فل ماحول دوں گا، بس ہونی آخری چاہیے۔ اے ڳالھ تہاݙی لکھ روپے دی ہے، صحیح ڳالھ ہے۔ کھانا ہک بندہ بݨا ݙیوے، ولا اوندے بعد وزٹ ہی کرواوے، اوندے بعد ماحول وی اچھا ݙکھلاوے، تاں ول مطلب اتنی سوہݨی نہ ہووے تاں ول سوہݨی وی ہووݨی چاہیدی ہے تے عالمہ وی ہووݨی چاہیدی ہے۔ تے خوش نصیبی والی ڳالھ ہے۔ اچھی خواہش ہے اپݨا سیف بھائی تہاݙی، اللہ پاک تہاݙی اے خواہش کوں قبول فرماوے، جلد از جلد تھی ونڄے تہاݙی شادی عالمہ دے نال۔ اچھا جی، سیف ٹی وی، آمنہ مل جائے گی؟ سوالیہ نشان، یعنی کہ پوچھ رہے ہیں آمنہ آپ سے، مل جائے گی ایک عالمہ، بٹ ایک پرابلم ہے میری طرف سے۔ جی جی، کیا مسئلہ ہے، کیا پرابلم ہے سیف بھائی؟ آپ کی طرف سے کیا پرابلم ہے؟ اگر آپ کو مل رہی ہے تو صدقہ جاریہ سمجھ کر سمجھ جاؤ۔ مل رہی ہے تو بھائی جان قبول کرو، مسئلہ کیوں کھڑا کرتے ہو یار؟ مجاہد سرائیکی، ہاں ضرورت ہے، ݙسا۔ ضرورت ہے پئی، ملیر تیکوں ضرورت ہے؟ ملیر تیکوں ضرورت ہے تاں آمنہ رباب صاحبہ نال رابطہ کر، کیونکہ او آکھے نے بھئی ہن پیا۔ ہاں، شادی وی تھی ویسی۔ جی جی، شادی وی تھی ویسی مجاہد سرائیکی، تیݙی زندگی دی خیر ہووے۔ جی جی، آمنہ رباب صاحبہ پوچھ رہی ہیں آپ سے، اپنا سیف بھائی، کہ وہ کیا پرابلم ہے، کیا مسئلہ ہے، آپ بتاؤ۔ مجاہد سرائیکی آہدے پن، رن مرید فل ہونا چاہیے بھائی۔ جی جی، بالکل، رن مرید وی ہوݨا چاہیدا ہے۔ ٹھیک ہے نا؟ جیڑھا بندہ لو میرج شادی کریندے، او سمجھ جائے تھوڑا بہت رن مرید ہوسی پیا، ہے نا؟ ڈھیر شادیاں ݙٹھے سے، جن لو میرج ہووے نا، او ڈھیر سارے مطلب اماں ابے کوں ہی ریسپانس اچھا نہیں ݙیندے، کیونکہ او شادی پسند ہی کیتی کھڑے ہوندن، تاں ول منیندے وی ذال دے ہن۔ ٹھیک ہے نا، ذال دی وی بے حد منیندن، ماں پیو دی ڳالھ اگنور کریندن، صحیح ڳالھ ہے۔ اچھا جی، آپ کے کمنٹس کا جواب دے رہے ہیں آمنہ رباب صاحبہ۔ میں اپنا بھائی جان سیف بھائی ہوں، کمنٹس کا جواب دے رہے ہیں، مگر ابھی لکھ رہے ہیں۔ اچھا، سیف بھائی کا کمنٹ آ گیا، وہ پرابلم یہ ہے، آلریڈی تین وائفز ہیں میری۔ اچھا، چوتھی، مطلب چوتھی شادی کرنا چاہتے ہیں آپ سیف بھائی؟ تین شادیاں تو آپ کی ہو گئی ہیں، چوتھی کا سوچ رہے ہو؟ اچھا جی، کیا بات ہے۔ اب دیکھتے ہیں کیا جواب دیتی ہیں آمنہ رباب صاحبہ۔ آپ کے کمنٹس کا جواب ہے آمنہ رباب صاحبہ، آپ ان کو کیا جواب دیتی ہیں؟ گڈ ہو گیا۔ ابھی میں آ کے پہنچا ادھر کمنٹس پہ۔ ہݨ میں یار یکے نے کمنٹ پڑھ گھدے، مل ہی نہ سڳدا پیا۔ ہڈکڑیاں شروع تھی ڳئن۔ اللہ خیر کرے۔ اچھا سئیں، آمنہ رباب صاحبہ کا جواب آ گیا۔ وہ کہتی ہیں، میں تو مذاق کر رہی ہوں، میں کوئی رشتے کروانے والی ہوں۔ اچھا، آپ مذاق کر رہی تھی آمنہ رباب صاحبہ۔ اچھا، وہ تو سیریس سمجھ بیٹھا بیچارہ ٹھرکی سیف بھائی۔ اچھا، اچھا، آپ مذاق کر رہی تھی۔ چلو یار، آپ صبر کرو سیف بھائی، آپ کو کہیں اور سے عالمہ مل جائے گی، ٹھیک ہے نا؟ مایوس نہیں ہونا، مایوسی بہت بڑا گناہ ہے۔ مجاہد سرائیکی کہتا ہے، بھائی کو عالمہ کی ضرورت ہے، میرے پاس بہت ہیں۔ آپ کے پاس بھی ہیں کیا مجاہد سرائیکی؟ آپ بتانا، اگر ہیں تو آپ میرا بھلا کرنا، ایک آدھی مجھے دے دینا عالمہ، اگر ہیں تو۔ کمنٹس کریں، کریں آپ۔ 1.5 گھنٹے سے اوپر لائیو جا رہی ہے، لیکن آپ دوست گپ شپ لگا رہے ہیں تو اس لیے لائیو میں اتنی زیادہ لے گیا، ورنہ میں لائیو آدھے گھنٹے کی کرنی تھی میں نے، مگر سیف بھائی اور مجاہد بھائی اور آمنہ رباب صاحبہ کی محبت ہے، اس لیے لائیو جا رہی ہے ابھی۔ نو ٹینشن، ان کی جب بات ختم ہوگی تب ہم لائیو کی اینڈ کریں گے، لیکن مجھے ابھی کوئی مسئلہ نہیں، نو ٹینشن، بیٹری فل ہے۔ ملیر توں کھل کھل، تیݙی ڳالھ ہے۔ ہائے سیف بھائی، تہاݙی خیر ہووے۔ سیف بھائی کہہ رہے ہیں، تین ہیں مگر تینوں ڈیلی چپلوں سے استقبال کرتی ہیں۔ اچھا جی، اس لیے اب چوتھی چاہیے، عالمہ ہوگی تو سسٹم چل جائے گا۔ جی آمنہ رباب صاحبہ، آپ کیا کہتی ہیں اس بارے میں؟ وہ کہتی ہیں تین پہلے سے ہیں لیکن وہ چپلوں سے استقبال کرتی ہیں، اگر چوتھی عالمہ ہوگی تو وہ سارا سسٹم بالکل صحیح کر دے گی۔ تو آپ کیا کہتی ہیں؟ دیکھتے ہیں۔ یار سیف بھائی، صحیح ڳالھ ہے۔ ویسے شادیاں اچ برکت ٻہوں ہوندی ہے، تساں وی برکتاں میں نا ڈھیر چاوݨ پئے ڳئے وے۔ اگر ترے تھی ڳن تے بس کرو، کہیں نا ٻی اوسی تے صحیح کرسی۔ گڈ ہو ڳیا، گڈ ہو ڳیا۔ سنت وچ ہی سنتاں پوریاں کریندے نا۔ ہیں سیف بھائی، سنتاں پوریاں کریندے ودے وے نا۔ عبدالشکور بھائی، کیسے ہیں آپ؟ عبدالشکور بھائی، آپ سے کہہ رہی ہیں آمنہ رباب صاحبہ، عبدالشکور بھائی، کیسے ہیں آپ؟ جواب ݙیو یار شکور بھائی۔ اچھا سئیں، مجاہد سرائیکی آہدے، میݙی 29% ہے۔ آپ کی 29% ہے بیٹری اور میری 26% ہے بھائی جان۔ دوسرے موبائل پہ میری 13% ہے، اس پہ، جس پہ لائیو میری اپنا ویڈیو آ رہی ہے، اس پہ میری ہے 26% بیٹری۔ سیف بھائی کہتے ہیں، بات ختم ہو گئی اس بات پہ کہ میرا رشتہ ڈن ہونا چاہیے بس۔ ہاں، یہ تو آپ کی بات صحیح ہے سیف بھائی کہ آپ کی بات اپنا رشتے پہ ڈن تو ہو گئی ہے، مگر آمنہ رباب صاحبہ نے تو جواب دے دیا ہے بھائی جان۔ وہ کہتی ہیں، میں کوئی رشتہ کرانے والی تھوڑی ہوں۔ اب کیا کرو گے آپ سیف بھائی، آپ بتائیں۔ رسی نہ پکڑ لینا، کوئی پھانسی وغیرہ، ایسا قدم نہیں اٹھانا بھائی جان، ٹھیک ہے نا؟ مجاہد سرائیکی، ملیر میری کمنٹس چھوڑ دیا۔ کیڑھا ملیر کمنٹ تیرا چھوڑے میں؟ نہیں عالمہ نہیں، وہ ہیں۔ اچھا، اچھا، عالمہ کائنی، وہ ہیں۔ او ساکوں ضرورت کائنی مجاہد۔ ہاں، تیری خیر ہووے۔ توں برباد کرنی۔ اچھا جی، تلو لکھی پئین عبدالشکور بھائی، لائیو کال میں ایسی مذاق نہیں ہوتی۔ جی جی، مذاق تھوڑی بہت ہوندی ہے پئی یار شکور بھائی، چلو، بٹ ٹائم سیریس نہیں گھنݨا چاہیدا۔ مذاق کوں مذاق دی حد تک سمجھݨا چاہیدا ہے۔ اچھا، اوندے بعد ڈھیر کھلدا پئے مجاہد سرائیکی۔ سیف ٹی وی، سوری فار آل۔ دعا کرو ہک عالمہ مل جائے، کوئی تین نہیں ہے، جسٹ جوکنگ۔ جی جی، بالکل سیف بھائی، میکوں تے پتہ ہے، تساں پوزا ریڑھی ٻیٹھے وے، ہک شادی حالی کائنی تھئی تے ترے ترے ݙسی ٻیٹھو۔ میں کہ چلو، حالی پوزا ریڑھی ٻیٹھے، چلݨ ݙیو۔ باقی اپݨا عبدالشکور بھائی، کیونکہ آمنہ رباب صاحبہ وی ہک یوٹیوبر ہن اور او وی مذاق وغیرہ کریندے رہ ویندن، تاں ایں وجہ کنے مذاق دی حد تک اساں مذاق کریندے ٻیٹھوں۔ اے تھوڑی ٻہوں مذاق ہووݨی چاہیدی ہے۔ ناراض تساں وی نہ تھیوے، عبدالشکور بھائی، اور آمنہ رباب صاحبہ آپ بھی ناراض بالکل نہیں ہونا۔ اور اس کے بعد یہ تو نہیں ہے، ہوں گے سیف بھائی، مجاہد بھائی، یہ تو اپنا ناراض نہیں ہونے والے۔ ان کو میں اچھی طریقے سے جانتا ہوں۔ اچھا جی، آمنہ رباب صاحبہ کہتی ہیں، اللہ پاک اچھا جیون ساتھی دے، آمین ثم آمین۔ سیف بھائی سن لیا؟ سیف ٹی وی کہہ رہا ہے، مذاق کے بغیر لائیوز نہیں چلتی۔ بالکل صحیح ڳالھ ہے سیف بھائی، صحیح آہدے پئے وے۔ مذاق دے علاوہ بندہ ایویں منہ سجائی ٻیٹھا ہووے تے ول بالکل لائیو کائنی چلدی رہندی۔ کوئی بندہ پسند کریسی تاں ول لائیو ہی چلسی اڳوں تے، صحیح ڳالھ ہے۔ اچھا، اس لیے اپنے جگر کی لائیو کو کامیاب کرنے میں لگا ہوا تھا۔ Sorry for jokes that I was trying to create a funny environment here. بالکل، thank you so much. بہت بہت شکریہ سیف بھائی، میکوں بہت سارا علم ہے جو تساں میری لائیو کوں کامیاب کرݨ خاطر ہی اینجھاں تھوڑا ٻہوں ٻٹاں گپاں لئی ٻیٹھے وے۔ محبتاً 1 لکھ تے اپݨا، سوری یار، ہک آہدا پیاں، 1 لکھ نہ، 1 گھنٹہ 43 منٹ تھی ڳن۔ تساں منڈھ کنے میرے، مطلب، پوری لائیو کوں ݙیہدے ٻیٹھے وے۔ محبتاں، بے حد محبتاں۔ لو you ہو ڳیا۔ اچھا جی۔ مجاہد سرائیکی آہدے، جیا جیا، سیریس کائنی۔ ہاں، سیریس تھیوݨا نہیں چاہیدا مجاہد۔ مجاہد، تیکوں تے ضرورت کائنی نا۔ توں تے میں سݨے ایں سال شادی نہیں کریندا، بلکہ شادی کریندا نہیں، میں سݨی نہیں۔ کوئی بندہ ݙسی پیا بھئی، اے آہدے میں کنوارا مرساں۔ اچھا، سیف ٹی وی آہدے، میں نے غفار بغلانی کے چینل والی سخی سرور والی ویڈیو میں بھی جوکس ہیں، جوکس کی ہیں۔ جی جی، بالکل سیف بھائی، غفار بغلانی دے کٹھے انہاں دے چینل تے جیڑھے سخی سرور والیاں ویڈیو ہن، بالکل تساں جوک وغیرہ کریندے وے۔ اور انہاں دی وی، او جݙاں سینما فلم دی شوٹنگ کریندے پیا سے، شاہ میر فلم دی، اوں ویلے تساں مذاقاں کریندے ہاوے۔ مذاق ہووݨی چاہیدی یار، سیریس بندہ کوئی بندے کوں پسند کائنی، ٹھیک ہے نا؟ مذاق ہووݨی چاہیدی ہے۔ ہر ویلے ہر بندہ موڈ، مطلب، اوبا منہ سجائی ودا رہوے تے ول کوئی بندہ ہی نہیں پسند کرنا۔ اونکوں تنقید دا نشانہ بݨایا ویندے۔ صابر بلال بھائی ہوݨی آ ڳئن، اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ ڄاݨدن ساݙی وستی دا ہک بندہ عبدالحئی لنگھا صاحب، ٹھیک ہے نا، انہیں the hotel ہے ہک، عبدالحئی ہوٹل والا سݙیندن لوک، شکور بھائی ڄاݨدن۔ تے انہیں کوں میں زندگی دے وچ کݙہیں کھلدا کائنی ݙٹھا، کݙہیں۔ ٹھیک ہے نا، ہوݨا چاہیدا یار، کھل ہس ہووݨی چاہیدی ہے۔ کیا ہے، سب شے تھی لاتھی رہسی۔ اچھا سئیں، صابر بلال آہدے پن، ماشاءاللہ غفار بھائی، کیسے ہو آپ؟ صابر بلال بھائی، الحمدللہ بالکل ٹھیک، آپ سنائیں بھائی جان، ٹھیک ہیں، طبیعت سے ٹھیک ہے، کام کاروبار کیسا جا رہا ہے، سنائیں۔ آپ پاکستان آ رہے تھے دبئی سے، پاکستان آ گئے یا کب آ رہے ہیں آپ؟ اچھا جی، مجاہد سرائیکی کہتے ہیں، ہاں یار دعا کرو میکوں چنڳی رن مل ونڄے، ملے۔ مل ویسی وے ملیر، مل ویسی، صبر کر، صبر دا پھل مٹھا ہوندے۔ چٹی ݙاڑھی تھیوݨ دے بعد مل ویسی، تیکوں خرچہ ہی نہ کرݨا پوسی۔ اچھا سئیں، عبدالشکور تھہیم۔ سیف بھائی اور مجاہد بھائی، عبدالغفار بھائی، بہت اچھی گپ شپ ہو رہی ہے۔ جی جی، بہت بہت شکریہ۔ آپ ہماری لائیو کو بہت پسند کر رہے ہیں۔ لو you ہو گیا عبدالشکور تھہیم صاحب، thank you so much۔ Amna رباب صاحبہ کہتی ہیں، میں ٹھیک ہوں، اللہ پاک کا کرم ہے جی۔ خوشحال رہو آمنہ رباب صاحبہ، بہت بہت شکریہ۔ آپ ہماری لائیو کو کامیاب کرنے کے لیے آپ ہمیں ٹائم دے رہی ہیں، اپنا قیمتی ٹائم دے رہی ہیں، بے حد شکریہ، thank you. اچھا جی، عبدالشکور تھہیم کہتے ہیں، پوری دنیا سے بہت بڑا کلاکار ہوں۔ اچھا جی، اس لیے اللہ پاک، گناہگار لکھدے پئے ہوئے نا۔ اچھا، گناہگار ہوں، اس لیے اللہ پاک نے پانچ وقت کا نمازی بنایا۔ میری دعا ہے سدا خوش رہو، آمین۔ سب بھائی، آمین، آمین یا رب العالمین۔ صحیح ڳالھ ہے، بالکل اللہ پاک ساکوں پنج وقت دا نمازی بݨاوے، اپݨا نیک انسان بݨاوے۔ عبدالشکور بھائی، صحیح ڳالھ ہے، ٻہوں اچھا دعائیں ݙیندے پیو، بے حد محبتاں، جزاک اللہ، اللہ پاک تہاکوں ایں چیز دا، انہیں دعائیں دا ضرور اجر ݙیسی، جزاک اللہ خیر۔ سیف بھائی کہتے ہیں، کم نہیں تھیندا پیا، کم نہیں تھیندا پیا، ہیں واسطے ہݨ سیریس کائنی میں۔ اچھا، اچھا۔ چلو، اللہ پاک خیر کریسی سیف بھائی۔ ٹینشن نہیں لینے کا، ٹینشن دینے کا بھی نہیں، ٹینشن لینے کا بھی نہیں۔ اوکے ہو گیا۔ اچھا جی، مجاہد سرائیکی آہدے، ہاں ملیر، منہ نہیں سڄاوݨا چاہیدا۔ بالکل، منہ سڄاوݨا نہیں چاہیدا۔ منہ سڄیسو وی سہی تاں اپݨا گھاٹا ہے، کوئی بندہ سلام ہی تہاکوں نہیں کرݨا۔ ٹھیک ہے نا؟ ہتھوں پچھوں تنقید تھیندی ہے، کن پچھوں۔ عبدالشکور تھہیم آہدن، میری دعا ہے جتنا بھی فرینڈ دیکھ رہے ہیں لائیو کو، اللہ پاک اس کو پانچ وقت کا نماز پڑھنے کی توفیق عطا فرماوے۔ آمین، آمین یا رب العالمین۔ ٻہوں شکریہ، جزاک اللہ، بے حد محبتاں شکور بھائی، اچھی دعا ݙتے وے۔ جیڑھے وی، جتنے وی دوست میری لائیو کوں ݙیہدے ٻیٹھن، یکیں کوں اللہ پاک پنج وقت دا نمازی بݨاوے۔ پہلے میکوں عمل کرݨ دی توفیق عطا فرماوے، پچھے تہاکوں، ٹھیک ہے نا؟ پہلے اللہ پاک میکوں توفیق ݙیوے، میکوں اپݨی اصلاح کرݨ دی توفیق عطا فرماوے، آمین۔ اچھا، سیف ٹی وی کہہ رہے ہیں، لنگاہ صاحب نہیں کھلدا پچھے، او مرسی لوگ روسن کائنا، لوگ کھلسن۔ صحیح ڳالھ ہے، بالکل، بالکل، بالکل سیف بھائی، صحیح ڳالھ ہے۔ کھلدا میں زندگی دے وچ صحیح ڳالھ کائنی ݙٹھا انہیں کوں۔ اگر او ہوٹل لئی پن، حالانکہ او مطلب انہیں کوں کھلݨا چاہیدا ہے۔ مختلف مزاج دے بندے آندے ہن ہوٹلیں تے، کوئی گپ شپ لیندے، کوئی کیویں، کوئی کیویں۔ میں زندگی اچ کائنی کھلدا ݙٹھا۔ صحیح ڳالھ ہے، پچھے او جیلے فوت تھیسی ول پچھے لوگ روسن کائنا، واقعی کھلسن۔ میری جان چھٹ ڳئی۔ اللہ پاک کوں معافی ݙیوے۔ اللہ پاک ہر انسان کوں خوش مزاج بݨاوے۔ انڈیا دے وچ آہدن خوش کوں خوش۔ خوشحال ہو، خوشحال، آمین۔ ہر انسان کوں اللہ پاک خوشحال بݨاوے تے خوش روح ہووے انہاں دے اندر۔ اچھا سئیں، مجاہد سرائیکی آہدے، ملیر توں ہݨ ایویں کرسیں چٹی ݙاڑھی۔ ہاں ملیر توں ایویں، میریاں دعائیں ہن، چٹی ݙاڑھی کر، تیݙی خود بخود آٹومیٹک تیݙی شادی تھیسی۔ ٹھیک ہے نا، ٹینشن نہیں گھنݨی۔ مجاہد سرائیکی کہتا ہے، آمنہ میݙے کیتے دعا کر، میں نماز پڑھاں۔ آمنہ کو آپ کہہ رہے ہیں، مجاہد سرائیکی صاحب، آپ سیف بھائی کو کیوں نہیں کہا، ان کو مینشن کیوں نہیں کیا کہ مجھے اپنا سیف بھائی، آپ میرے لیے دعا کریں کہ میں پانچ وقت کا نمازی بنوں۔ آپ تو کہہ رہے ہو آمنہ کو، کوئی گڑبڑ ہے؟ گڈ ہو گیا، گڈ ہو گیا۔ مجاہد بھائی، ٹھرک انسان۔ اچھا جی، آمنہ رباب صاحبہ ولاگ کہتی ہیں، میں نماز پڑھ لوں، اجازت دیں بھائی جان۔ جی جی، بہت بہت شکریہ، thank you so مچ، آپ ہماری لائیو پہ آئیں، آپ نے اپنا قیمتی ٹائم دیا، بہت بہت شکریہ۔ ناراض بالکل نہیں ہونا، جو بھی گپ شپ ہوئی، بہت بہت معذرت کرتا ہوں اگر آپ کو غلط لگا ہو، آپ نے اگر محسوس کیا ہو تو بہت بہت معذرت۔ اور اس کے بعد نیکی اور پوچھ پوچھ آپ ضرور جائیں، نماز پڑھیں اور ہمارے لیے، ہم سب کے لیے دعائیں ضرور مانگنا۔ اللہ پاک ہمیں بھی پانچ وقت کا نمازی بنائے، آمین، آمین۔ اچھا جی، عبدالشکور تھہیم کہتے ہیں، عمر بھائی کو بولو، واپس نہیں جاؤ۔ جی جی، بالکل بالکل سیف بھائی، صحیح ڳالھ ہے۔ میں انہیں کوں آکھساں، ایں ویلے لائیو کنوں نکل ڳئے، پتہ کیݙے ڳئے۔ ہاں، واپس نہ ونڄے یار، کاروبار آہدا پیا میں اتھیں کنے کاروبار کرنا کوئی۔ کاروبار کرے بہترین ہے اتھاں پاکستان وچ۔ اگر کوئی وی انسان کاروبار کرݨ چاہوے تاں ضرور کر سڳدے۔ سیف ٹی وی بھائی نے بولے پلیز بھائی۔ اچھا، بھائی نہ سݙے تہاکوں، آمنہ رباب صاحبہ، سیف بھائی ݙسائے۔ بھائی کے بعد والا ورڈز میرے لیے، بھائی والا غفار کے لیے۔ اچھا، بھائی کنے پہلے والا لفظ تہاݙے خاطر، بھائی دے بعد والا میرے خاطر۔ چلو یار، مسئلہ کائنی سیف بھائی، بھائی دے بعد والا میرا، ٹھیک ہے نا، نو ٹینشن۔ تساں راضی تھیوو۔ آہدن، تہاݙی دال ڳلے، ساݙی خیر ہے۔ اچھا سیف بھائی آہدے پن، میں سب کو اب سرچ کر لوں، یہ جو سب دیکھ رہے ہیں لائیو پہ، آپ سب بھی مجھے سرچ کریں۔ جی جی، مجاہد بھائی یار، سیف بھائی کے چینل کو ضرور دیکھنا، وزٹ کرنا، سبسکرائب بھی کرنا، پوری پوری ویڈیوز بھی دیکھنا آپ۔ اور اس کے بعد سیف بھائی بھی آپ کو فل واچ ٹائم آپ کو دیں گے انشاءاللہ، ٹھیک ہے نا۔ ضرور ایک دوسرے کے چینل کا وزٹ کریں انشاءاللہ، ایک دوسرے کو تمام ویڈیوز جو چینل ہیں بہت پسند آئیں گی، بہت اچھی سب ویڈیوز بناتے ہیں۔ سیف بھائی کہتے ہیں، انڈیا والے کیا کیا کہتے ہیں؟ خوش رہو ایک بار، ہاں ہاں، خوش کو ایک بار پھر بولو۔ خوش بھائی جان، انڈیا والے کہتے ہیں خوش، خوش رہو۔ ٹھیک ہے نا؟ ٻیا انہیں دا ہک ادھ لفظ ہا میکوں تھوڑا ٻہوں یاد ہا سی، ہݨ بھلیا کھڑے، ہݨ ذہن تے نہیں آندا پیا۔ مجھے سرائیکی وہ عالمہ ہے کہنا، کوئی گڑبڑ کائنی ملیر۔ اچھا اچھا، عالمہ ہے، بالکل عالمہ ہن پیا، گڑبڑ ہوݨی وی نہیں چاہیدی ملیر۔ اچھا جی سیف بھائی، آمنہ، I am a regular viewer. انشاءاللہ I will give time on your channels daily base. جی جی بالکل سیف بھائی، گڈ ہو ڳیا، انہیں دے چینل تے ریگولر بیس تے تساں مطلب ویوز ݙیو، واچ ٹائم ݙیو اور او تہاݙے چینل تے اوسن، واچ ٹائم ݙیسن۔ انشاءاللہ اتھوں کنے چینل گرو کریسی۔ یوٹیوبر جلے متحد تھی ونڄن تاں یار کوئی وی طاقت یوٹیوبر کوں، چھوٹا ہووے یا وݙا ہووے، انہیں کوں کامیاب تھیوݨ کنے کوئی طاقت نہیں روک سڳدی۔ ہک ڳالھ ہے، ہک شرط ہے، یوٹیوبر متحد تھیون، ہک ٻئے دی ویڈیوز دل دے نال ݙیکھن تاں ول یوٹیوبر کامیاب ہن۔ سیف بھائی کہتے ہیں، غفار مبارک ہو، آمنہ نے بھائی بھائی نہیں بولا۔ بالکل بالکل، تہاکوں مبارکباد سیف بھائی، تہاکوں مبارکباد آکھݨ کنے ہݨ آہدی ٻیٹھے ہن پہلے بھئی سیف بھائی، ہݨ تہاکوں بھائی کنے آکھیا۔ بالکل، ٻہوں ٻہوں مبارکباد۔ ہݨ تے خوش تھیوو، ہݨ تے تہاݙی دال ڳل ڳئی ہے۔ میں آہدا رہندا ہݨ تے پیتا ٹھر ڳیا ہوسی۔ چلو، گڈ ہو ڳیا۔ اچھا جی، اپݨا رباب سنا۔ سب کوں اللہ پاک کامیابی ݙے، آمین ثم آمین۔ آمین یا رب العالمین۔ جزاک اللہ آمنہ رباب صاحبہ، بہت بہت شکریہ، جزاک اللہ۔ بس آپ کی دعائیں بھی کافی ہیں میرے لیے، ہم سب کے لیے۔ سیف ٹی وی، آمین۔ اچھا جی، مجاہد سرائیکی کہتے ہیں، سیف بھائی آپ کا چینل ہو گیا۔ جی سیف بھائی، آپ کے چینلز کو مجاہد سرائیکی نے سبسکرائب کر دیا، شاید دوسرے موبائل سے۔ تو اس کے بعد یار مجاہد سرائیکی، یار ملیر انہیں دے چینل دا وزٹ کرائے اور سیف بھائی ہݨ تہاݙے چینل دا وزٹ کریسن، انشاءاللہ ٻہوں پسند ہوسی۔ ہک ٻئے دیاں ویڈیوز ݙکھائے۔ سیف بھائی آہدے پن، اچھا بھائی مجھے اجازت دیں گے اب، اگر اجازت ہے تو میں چلتا ہوں۔ جی سیف بھائی، کمال محبتاں، ٻہوں شکریہ، نوازش۔ میں ایہا چیز ݙیہدا ٻیٹھاں بھائی، جیلے آمنہ رباب صاحبہ اور سیف بھائی دی گپ شپ جیڑھی ہوسی نا، ڳالھ بات او مک ونڄے، ول انشاءاللہ پچھے لائیو دا اختتام کریندے۔ لائیو تھیندی پئی سئیں اینجھے ویلے 1 گھنٹہ 57 منٹ، ٹھیک ہے نا، 30 سیکنڈ اتے ویندے پئن۔ اے 2 گھنٹے جوں ہی تھیندے پئن، بس لائیو کوں اینڈ کر ݙیسوں۔ ٹھیک ہے نا؟ تساں ویندو، ونڄݨ چاہندو تاں ول دل دے گہرائیں کنے اجازت۔ بہت شکریہ تہاݙیاں محبتاں ہن، اپݨا قیمتی ٹائم ݙتے وے، بے حد محبتاں ہن تہاݙیاں۔ ٻہوں ٻہوں شکریہ سیف بھائی۔ مجاہد سرائیکی، ٻہوں ٻہوں شکریہ یار۔ ملیر توں اپݨا قیمتی ٹائم ݙتی، 2 گھنٹے ݙتی اپݨی زندگی دے، 2 گھنٹے۔ ٻہوں ٻہوں شکریہ تہاݙا وی۔ کمال محبتاں ہن، چس آ ڳیا، دل خوش تھی ڳیا میݙا۔ آمنہ رباب صاحبہ کہتی ہیں، عبدالشکور بھائی ضرور دعا کروں گی انشاءاللہ۔ جی جی، عبدالشکور بھائی آپ کے لیے کہہ رہی ہیں آمنہ رباب صاحبہ، آپ کے لیے ضرور دعا کروں گی۔ اچھا جی، سیف بھائی کہتے ہیں، مجاہد بھائی، میں چائے پینے جاتا ہوں ہوٹل پہ، گھر میں ملتی نہیں ہے ٹی، یعنی چائے، اس لیے تو ریکویسٹ کی تھی عالمہ کی۔ اچھا، ہاں، بالکل، عالمہ ہوسی تاں ول چاہ شاہ بݨا ݙیسی، تہاکوں ہوٹل تے نہ ونڄݨا پوسی۔ سیف ٹی وی، سبسکرائبر کتنے ہیں مجاہد آپ کے؟ مجاہد، تیرے سبسکرائبر چوکھے ہن، 400 کئی ہن، ہے نا؟ تو کمنٹ اچ ݙسیا وی ہاویں، ول شاید بھل ڳئے۔ اچھا جی، اچھا جی، کتنے ہیں پتہ نہیں۔ آپ بتا دو مجاہد بھائی، کتنے ہیں آپ کے سبسکرائبرز؟ جلدی بتائیں، 2 گھنٹے ہو گئے ہیں، لائیو کو کرتے ہیں اینڈ۔ آمنہ کو دیکھ تو لوں میں جا کر اس کے چینل تے۔ جی جی، چینل تے ونڄو، ونڄو، آمنہ رباب صاحبہ دے چینل تے ونڄو اور ضرور وزٹ کرو۔ سیف بھائی، تہاݙے نمبر ہوسی پیا میرا واٹس ایپ نمبر، تہاکوں میں ولا ہی ہک دفعہ ݙس ݙیواں، 0348 650 1580۔ ول رابطہ کر گھنے، ٹھیک ہے۔ جݙاں آؤ ول ویلکم، خوش آمدید۔ مجاہد اپݨے سبسکرائبر ݙس ݙے، ول اینڈ کروں لائیو کوں۔ 2 گھنٹے تھی ڳئے۔ 412، 412 ہن سیف بھائی، مجاہد بھائی دے سبسکرائبر، ٹھیک ہے نا؟ ہݨ جیڑھا ریسپانس تہاݙا آندا پئے سیف بھائی، اوندے بعد پچھے گھندے پئے اجازتاں، اینڈ کریندے پئے لائیو کوں۔ اوکے مجاہد بھائی، تابعدار دا۔ ٹھیک ہے یار مجاہد بھائی اور سیف بھائی، ٻہوں ٻہوں شکریہ، اپݨی زندگی دے 2 گھنٹے میکوں ݙتے وے لائیو تے ہوئی موبائل تے، ٻہوں ٻہوں شکریہ۔ ٹھیک ہے نا، انشاءاللہ ولا ٻٹ لیسوں ضرور، ہک ٻئے دے چینل کوں ضروراً لازم سرچ کرو اور ہک ٻئے کوں سپورٹ کرو۔ تاں ہݨ اتھائیں کنے لائیو کوں کریندے ہیں اینڈ۔ ݙوہیں تہاݙے بھراویں کنے گھنداں اجازت۔ اللہ حافظ۔ جی جی بالکل ہو جائے۔ اللہ حافظ اب۔ اوکے، اللہ حافظ سیف بھائی اور اللہ حافظ مجاہد بھائی۔